أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على سيدنا رسول الله وعلى آله وصحابته ومن اتبع هداه. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا واجعلنا من الراشدين. أما بعد. فقال المصنف رحمه الله تعالى: وأما حكم غلته. ئاش تارتىۋالغان زېمىندىن چىققان، تارتىۋالغان نەرسىدىن چىققان كىرىمى دەيلى ئەمدى. شۇنىڭدا ئالغان كىرىمىنىڭ ھۆكمى. فاختلف في ذلك في المذهب على قولين. أحدهما أن حكم الغلة حكم الشيء المغصوب. تارتىۋالغان نەرسىنىڭ ھۆكمى نېمە بولسا، ئاش تارتىۋالغان نەرسىدىن كىرىم قىلغان نەرسىنىڭ ھۆكمى شۇنىڭغا ئوخشاش دەپتۇ. بۇ بىرىنچى قەۋل. ئىككىنچىسى، أن حكمهما بخلاف الشيء المغصوب. حكمها دەيدۇ بۇنى. خاتا يېزىپتۇ. ئىككىنچى قاراش، تارتىۋالغان نەرسىنىڭ ھۆكمىگە ئوخشىمايدۇ ئۇنىڭ ھۆكمى دەپتۇ. فمن ذهب إلى أن حكمهما، يەنى حكمهما، حكمها حكم الشيء المغصوب، وبه قال أشهب من أصحاب مالك يقول. دېمەك، بۇ ئىمام مالىكنىڭ شاگىرتلىرىدىن ئەشھەبنىڭ قارىشى ئىكەن. تارتىۋالغان نەرسىنىڭ ھۆكمىگە ئوخشاشمۇ شۇنىڭ ھۆكمىمۇ دەپ قارىسا، مۇنداق دېگەن، يقول إنما تلزم الغلة يوم قبضها أو أكثر مما انتهت إليه قيمتها على قول من يرى أن الغاصب يلزمه أرفع القيم. ئۇنداق بۇلار ئەمدى غەللىنىمۇ، كىرىمنىمۇ تۆلەيدۇ، لېكىن بۇ كىرىمنى قاچانقى كۈندە ھېسابلايمىز شۇنىڭ قىممىتىنى؟ قولىغا تاپشۇرۇپ ئالغان كۈنىمۇ، أو أكثر مما انتهت إليه قيمتها على قول من يرى أن الغاصب يلزمه أرفع القيم من يوم غصبها. دېمەك، ئاشۇنى تارتىۋالغان كۈندە نەچچە پۇل بولسا، ئۇنىڭغا بىر قاراپ باقىمىز. ئاندىن ئاشۇ غەللىنى مالنىڭ ئەسلى ئىگىسى قولىغا، ئۆزىنىڭ مېلى بىلەن قولىغا تاپشۇرۇپ ئالغان چاغدا ئۇنىڭ قىممىتىگە بىر قارايمىز. قايسى ئەڭ يۇقىرى باھادا بولسا، شۇ باھادا تاپشۇرۇپ ئالىدۇ دېمەكچى ئىكەن. لا قيمة الشيء المغصوب يوم الغصب. دېمەك، ماۋۇلامدا، يۇقىرى قاراشتا مەغسۇب نەرسىنى قايتۇرۇپ ئالغان چاغدا ياكى تۆلەتكەن چاغدا دېگەن، مەغسۇبنى تۆلەتكەن چاغدا ئەڭ قىممەت باھادا تارتىۋالغان كۈندە ياكى بۇ ئىشلىتىۋەتكەن كۈندە ياكى تۆلەپ بەرگەن كۈندە شۇ چاغدا بازار باھاسىغا قاراپ، قايسى يۇقىرى بولسا شۇ يۇقىرى باھا تۆلەيدۇ دەيدىغانلار بار دەيدۇ. بۇلارنىڭ نەزىرىدە ئاشۇنىڭ كىرىمىنىمۇ قايسى چاغدا يۇقىرى باھادا بولسا، شۇ يۇقىرى باھا بىلەن تۆلەيدۇ دېمەكچى ئىكەن. وأما الذين ذهبوا إلى أن حكم الغلة بخلاف حكم الشيء المغصوب. بۇنداق دېگەن ئىككىسىنىڭ ھۆكمى ئوخشىمايدۇ. بۇ بەلكىم بخلاف دېمەكچى بولغىنى، بۇ غەللە شۇ غاسىبنىڭ بولۇپ كېتىدۇ دېمەكچى. فاختلفوا في حكمها اختلافا كثيرا بعد اتفاقهم على أنها إن تلفت ببينة أنه لا ضمان على الغاصب. ئالدى بىلەن بۇلار ئىتتىپاق كەلگەن ئورۇن باركەن. يەنى ئاشۇ غەللە، بىر نەرسىنى بىر كىشى تارتىۋېلىپ، بۇنىڭدىن كىرىم قىلدى. كىرىم قىلغاندىن كېيىن شۇ كىرىمى قولدىن زايە بولۇپ كېتىپ قالدى. بۇنىڭ ئىسپاتى بولۇپ قالسا تۆلىمەيدىكەن. يەنى ئىختىلاپ بولغان يەرچۇ دېسە، زايە بولغان، پاكىت بولمىغان ئەھۋالدا قانداق قىلىدۇ مۇشۇنى؟ تۆلەپ بېرەمدۇ، تۆلىمەمدۇ؟ كىمنىڭ بولۇپ كېتىدۇ مۇشۇ نەرسە دېگەندە ئىختىلاپلاشتى. وأنه إن ادعى تلفها لم يصدق. دېمەك، پاكىت بولسا بۇ يوقاپ كەتتى دەيدىغان ئىشىنىپتۇق. ئەمدى پاكىت بولماي، قۇرۇق دەۋا قىلىپ قالسا ئىشەنمەيمىز. وإن كان مما لا يغاب عليه. ئادەتتە ھەممە ئادەم كۆرۈپ تۇرىدىغان نەرسە، كۆزگە كۆرۈنۈپ تۇرىدىغان نەرسە بولسىمۇ ئىشەنمەيمىز بۇنى، دەپتۇ. وتحصيل مذهب هؤلاء، مۇشۇ ئالىملارنىڭ مەزھىپىنى خۇلاسىلەپ قىلىدىغان بولساق، مۇشۇ تارتىۋالغان نەرسىدىن كىرىم قىلغان نەرسىنىڭ ھۆكمىدە، وأن الغلال تنقسم إلى ثلاثة أقسام. تارتىۋالغان نەرسىدىن كىرىم قىلغان پايدا ئۈچ قىسىمغا ئايرىلىدۇ. أحدها غلة متولدة عن الشيء المغصوب على نوعه وخلقته وهو الولد. ئاي، تارتىۋالغان نەرسىنىڭ ئۆزىگە يارىتىلىشىغا ئوخشاش يارىتىلىدىغان ئاينا نەرسە، شۇنىڭ بالىسى دەيلى. قوي بولسا قوزىسى، دېدەك بولسا بالىسى دېگەندەك. وغلة متولدة عن الشيء لا على صورته، وهو مثل الثمر ولبن الماشية وجبنها وصوفها. يەنە بىرسى ئاشۇنىڭدىن ئاۋۇپ چىققان نەرسە، لېكىن ئۇنىڭغا ئوخشىمايدىغان. مەسىلەن، بالىسى بولسا ئۇنىڭغا ئوخشاش نەرسە. ئەمدى ماۋۇ ئوخشىمايدىغان نەرسە. سۈتى، پىشلاقلىرى، مەسىلەن، يۇڭى، مېۋىسى دېگەندەك. وغلال غير متولدة بل هي منافع. يەنە ئۇنداق پەيدالىق قالمىغان، پايدىلىنىش جەھەتتىن قىلىدىغان كىرىملەر بار دەيدۇ. وهي الأكرية والخراجات وما أشبه ذلك. بۇ بولسىمۇ ئاشۇندىن قىلغان كىرىم، پۇل، كىرا قىلدى بۇنى. بىر ماشىنا تارتىۋالغان بولسا، ئۇنى كىراسىغا پۇل كىرىم قىلدى. خىراجات دېگەنمۇ، مەسىلەن، بىر قۇل بولۇپ قالسا، بۇ قۇلنى، مەسىلەن، بۈگۈن ئىشلەپ كېلىپ، ماڭا پۇل تۆكۈۋېلىڭلار دېگەن بولسا، بۇ خىراج. يەنى شۇنىڭ ئىش ھەققىدىن ئەمدى خوجايىنى ئالىدىغان نەرسە. أم تسألهم خرجا فخراج ربك خير. ۋە شۇنىڭغا ئوخشاش نەرسىلەر، دۇكاننىڭ ئىجارىسى ۋە ھاكازا. وأما ما كان على خلقته وصورته فلا خلاف أعلمه أن الغاصب يرده كالولد مع الأم المغصوبة. بالىسى، مەسىلەن، تارتىۋالغاندىن كېيىن بىر بالىنى تۇغقان بولسا يا بىر قوزىلىغان بولسا، شۇ بالىسىنى قايتۇرۇپ بېرىدۇ. مەسىلەن، كالولد مع الأم المغصوبة. كېنىزەك يا دېدەكنى تارتىۋالغان بولسا، بالا تۇغقان بولسا، ئانىسىنى، بالىسىنى تەڭ قايتۇرۇپ بېرىش كېرەك. وإن كان ولد الغاصب. ھەتتا شۇ دېدەكنى تارتىۋېلىپ، بۇ شۇ دېدەكتىن پەرزەنت كۆرگەن بولسىمۇ، تارتىۋالغان كىشىنىڭ بالىسى بولسىمۇ شۇ دېدەكنىڭ بالىسى، ئاشۇنىڭ بىللە بېرىش كېرەك دەيدۇ. وإن كان ولد الغاصب في جميع النسخ التي لدينا هكذا، وإن كان ولد الغاصب. والصواب وإن كان ولد عند الغاصب. ياق. وإن كان ولد الغاصب. يەنى ئاشۇ بالىنىڭ دادىسى ئاشۇ غاسىب بولسىمۇ قايتۇرىدۇ. توغرا شۇ. وإنما اختلفوا في ذلك إذا ماتت الأم. ئەمدى بىر دېدەكنى تارتىۋېلىپ، بولاپ كەتكەندىن كېيىن بۇ دېدەك تۇغدى دەيدۇ. تۇغۇپ بولاپ ئۆلۈپ قالدى. دېمەك، بۇنىڭ بالىسىنى قالدۇرۇپ كەتتى ئەمدى بۇ. فقال مالك هو مخير بين الولد وقيمة الأم. ئەسلى دېدەكنىڭ ئىگىسى تۆلىتىشتە ئىككىنىڭ بىرىنى تاللايدۇ. يا بالىنى ئېلىپ رازى بولىدۇ، دېدەكنىڭ ئورنىغا بالىسى قاپتۇ دەپ. ياكى ئانىنىڭكى قىممىتىنى تۆلىتىدۇ دەپتۇ. بالا غاسىبقا قېلىشى كېرەك بۇ چاغدا. وقال الشافعي بل يرد الولد وقيمة الأم وهو القياس. مانا ئىمام شافىئى، ئىمام ئەھمەدمۇ بىللە، ئىمام شافىئى بىلەن بالىنىمۇ قايتۇرىدۇ، ئانىنىڭ پۇلىنىمۇ قايتۇرىدۇ. وهو القياس دېگىنى شۇ يەردە تەرجىھ. باشقا قىياسقا ئۇيغۇن گەپ ماۋۇ دېمەكچى. وأما إن كان متولدا على غير خلقة الأصل وصورته، ئەمدى مېۋىسى، سۈتى، يۇڭى دېگەندەك، ئاۋۇ قالغان نەرسە ئاشۇ نەرسىنىڭ شەكلىدە ئەمەس، باشقا شەكىلدە بولغان بولسا، ئۇندا ئىككى خىل قاراش بار. أحدهما أن للغاصب ذلك المتولد. دېمەك، ئاشۇ ئارتۇق نەرسە غاسىبنىڭ بولۇپ كېتىدۇ، تارتىۋالغان كىشىدە قالىدۇ. والثاني أنه يلزمه رده مع الشيء المغصوب. ئۇنى بىللە قايتۇرۇش كېرەك دېگەن قاراش ئىككىنچىسى. إن كان قائما، يەنى ساق بولسا، أو قيمتها إن ادعى تلفها، ياق، بۇزۇلۇپ كەتكەندە دەپ تۇرۇۋالسا، ئۇنىڭ قىممىتىنى تۆلەپ بېرىدۇ. ولم يعرف ذلك إلا من قوله. بۇزۇلۇپ كەتتى بۇ دېگەن گەپنى پەقەتلا شۇنىڭ ئاغزىدىن ئاڭلاپ بىلگىلى بولىدۇ. ئۇنىڭدىن باشقا ئىسپات بولمىسا بىلگىلى بولمايدۇ. فإن تلف الشيء المغصوب كان مخيرا بين أن يضمنه بقيمته ولا شيء له في الغلة. ئەگەر شۇ تارتىۋالغان نەرسىنىڭ ئۆزى بۇزۇلۇپ كېتىپ قالسا، يا قىممىتىنى تۆلىتىشنى تاللايدۇ. قىممىتىنى تۆلەتكەن چاغدا ئۇ كىرىمىنى، يەنى شۇ سۈت، يۇڭ دېگەندەك، مېۋە دېگەندەك نەرسىنى ئالالمايدۇ دەيدۇ. وبين أن يأخذه بالغلة ولا شيء له من القيمة. ياكى شۇ كىرىم بولغان ھوسۇلنى ئېلىۋالىدۇ، ئۇ چاغدا تۆلىتەلمەيدۇ دەپتۇ. مەغسۇبنى تۆلىتەلمەيدۇ دېمەكچى. بۇمۇ بىر قاراش ئىكەن. مالىكىي مەزھەپتىكى ئىككىنچى قاراش. وأما ما كان غير متولد، ئەمدى ئۇنىڭدىن ئاۋۇپ قالغان ئەمەس. لېكىن ئاشۇنداق نېمە دېدۇق؟ شۇنىڭ بىر پايدىسى دەيلى. قوشۇمچە پايدىسى. كىرا دېگەندەك نەرسىلەر. فاختلفوا فيه على خمسة أقوال، أحدها أنه لازمه رده جملة من غير تفصيل. قايتۇرمايدۇ دەپلا شۇنداق كېسىۋېتىپتۇ. تەپسىلىي ئۇنداق بايان قىلىپ ئولتۇرمايلى. يەنى بىر دۇكاننى تارتىۋېلىپ، ئىجارە قويۇپ پايدىلىنىپ، كېيىن ئەمدى ياندۇرىدىغان چاغدا شۇ دۇكاننى قايتۇرۇپ بېرىپتۇ. لېكىن تاپقان كىرادىن كىرگەن پايدىنى، ئىجارىدىن كىرگەن پايدىنى قايتۇرمايدۇ دەپتۇ. ما قاراش. بۇ ئىمام ئەبۇ ھەنىفىنىڭ قارىشى. والثاني أنه يلزمه رده من غير تفصيل. بۇنىڭ تەپسىلىي توختالمايلا، چوقۇم قايتۇرۇش كېرەك دەپتۇ. بۇ جۇمھۇرنىڭ قارىشى. والثالث أنه يلزم الرد إن أكرى. ئۈچىنچى قاراش، ئىجارە قويغان بولسا، كىراكەشلىك قىلغان بولسا، قايتۇرۇش كېرەك كىراسىنىمۇ. ولا يلزم الرد إن انتفع أو عطل. ئۆزى پايدىلانغان بولسا ياكى پايدىلانماي قۇلۇپساپ قويغان بولسا، عطل دېگەن بىكار قويۇپ قويۇش. ئۇنداق قىلغان بولسا، ئۇنىڭ پايدىلىنىش ھەققىنى تۆلىمەيدۇ دېمەكچى. ئۆزى پايدىلانغاندىن كېيىن خۇددى بىر ئاي پايدىلانغان بولساڭ، بىر ئاي ئىجارىسىنى تۆلەيسەن دېيەلمەيدىكەنمىز. ياكى بىر ئاي قۇلۇپساپ قويغان بولسا، ئەسلى مېنىڭ قولۇمدا بىر ئاي ئىجارە قويۇپ پايدىلىنىپتىم. سەن تارتىۋالغانلىقىڭ ئۈچۈن، بىكار قويغانلىقىڭ ئۈچۈن ئۇ زىيان بولدى دەپ، ئۇنى تۆلىتەلمەيدۇ دېمەكچى. والرابع يلزمه إن أكرى أو انتفع. ئىجارە قويۇپ يا ئۆزى پايدىلانسا، شۇ ئىجارىنى تۆلەيدۇ. ولا يلزمه إن عطل. بىكار قويۇپ قويغان بولسا، ئۇنىڭ ئىجارىسىنى تۆلىمەيدۇ دېمەكچى. والخامس الفرق بين الحيوان والأصول. بەشىنچىسى، ھايۋاننى تارتىۋېلىش بىلەن زېمىن، مۈلۈكنى تارتىۋېلىشنى ئايرىيمىز. يعني أنه يرد قيمة منافع الأصول، يەنى زېمىنلارنىڭ، ئۆيلەرنىڭ مەنپەئەتىنىڭ قىممىتىنى قايتۇرىدۇ. ولا يرد قيمة منافع الحيوان، ھايۋاندىن پايدىلانغان پايدىنىڭ قىممىتىنى تۆلىمەيدۇ دېگەن قاراش. وهذا كله فيما اغتل من العين المغصوبة مع عينها وقيامها. بۇلارنىڭ ھەممىسى تارتىۋالغان نەرسىنىڭ ئۆزىدىن پايدىلانغان بولۇپ ۋە ئاشۇ نەرسە پايدىسى بار ھالەتتىكى گەپ. وأما ما اغتل منها بتصريفها وتحويل عينها، يەنى ئاشۇ تارتىۋالغان نەرسىنىڭ ئۆزىمۇ ئەينەن بار دېمەكچى. ۋە ئاشۇ ساق ھالەتتە بار چاغدىكى گەپ دېدى. وأما ما اغتل منها بتصريفها وتحويل عينها، لېكىن ئۇنى باشقا نەرسىگە ئالماشتۇرۇپ، ئۆزگەرتىپ كىرىم قىلغان بولسىچۇ، ھازىر تارتىۋالغان نەرسە ئەينەن ھالىتىدە قالمىدى دېمەكچى. كالدنانير فيغتصبها فيتجر بها فيربح. مەسىلەن، تىللانى بۆلۈۋېلىپ، ئاندىن ئۇنىڭ تىجارەت قىلىپ پايدا ئاپتۇ. نېمە، بۇرۇن بۆلۈۋالغان تىللا قالمىدى ھازىر ئۇنىڭ قولىدا. شۇنداقمۇ؟ فالغلة قولا واحدا في المذهب. فالغلة له قولا واحدا في المذهب. ئۇنداق بولغاندىكىن كىرىمنىمۇ كىم ئالىدۇ؟ غاسىب ئالىدۇ دېمەكچى. يەنى كىرىم ھازىر غاسىبنىڭ قولىغا كېتىدۇ دەيدۇ. چۈنكى ئۇ ئۆزگەرتىۋەتتى. وقال قوم الربح للمغصوب، وهذا أيضا إذا قصد غصب الأصل. يەنە بىر قاراشتىكىلەر، بۇنىڭ پايدىسى شۇ مالنىڭ ئەسلى ئىگىسىگە بولىدۇ. بۇ ئەمدى ئاشۇ تارتىۋالغان نەرسىنىڭ ئۆزىنى مەن تارتىۋالاي دەپ، شۇنى تارتىۋېلىش مەقسەت قىلىپ تارتىۋېلىپ، ئاندىن بۇنى باشقا نەرسىگە ئالماشتۇرغان بولسا، ئۆزگەرتكەن بولسا شۇنداق دەيدۇ. وأما إذا قصد غصب الغلة، بۇنىڭ ئۆزىنى تارتىۋالماي، مەن كىرىمىنى تارتىۋالاي دەپ، مەسىلەن، دۇكاننى تارتىۋېلىپ، ئىجارىسىنى ئېلىۋالاي، ئۆي، دۇكان يەنە مۇشۇنىڭ قالىدۇ، يۆتكەپ كەتكىلى بولمىغاندىكىن دېگەن بولسا، فهو ضامن للغلة بإطلاق. ئۇنداق بولغاندىكىن كىرىمنى چوقۇم تۆلەيدۇ. چۈنكى بۇ كىرىمنى تارتىۋالغان. ئەسلى نەرسىنى تارتىۋالمىدى. كىرىمنى تارتىۋېلىشنى مەقسەت قىلغان. ئۇنداق بولغاندىكىن نېمىنى تارتىۋېلىشنى مەقسەت قىلغان بولسا، شۇ تارتىۋالغان نەرسىنى قايتۇرىدۇ دېمەكچى ئىكەن. ولا خلاف في ذلك سواء عطل أو انتفع أو أكرى. ئاندىن كىرا قويسۇن، ئۆزى پايدىلانسۇن، يا قۇلۇپ ساقلاپ بىكار قويۇپ قويسۇن، بەرىبىر. ئۇنىڭ كىرىمىنى تۆلەيدۇ. قۇلۇپ ساقلاپ بىكار قويۇپ قويغان ئەھۋالدا قايسى كىرىم تۆلەيدۇ؟ ئەسلى ئىگىسى ئىجارە قويىدىغان شۇ پۇلنى تۆلەيدۇ. بىر ئاي بىكار قويۇپ قويغان بولسا تارتىۋېلىپ، ئەسلى شۇ بىر ئايدا 10 مىڭ كويغا ئىجارە قويغان بولسا، بىكار قويغانلىقى ئۈچۈن 10 مىڭ كويلۇق ئىجارە تۆلەيدۇ دېمەكچى. ئۆزى پايدىلانسىمۇ ئىجارە قويماي 10 مىڭ كوي بېرىدۇ. يا 10 مىڭ كويغا ئىجارە قويغان بولسا، شۇ 10 مىڭ كوينى بېرىدۇ. كان مما يزال به أو مما لا يزال به. بەلكى بۇ مەنقۇل يا غەيرىي مەنقۇل بولسا ئوخشاش دېمەكچى. يەنى يۆتكىگىلى بولىدىغان، يۆتكىگىلى بولمايدىغان دېگەندەك. ئەزالە دېگەن جايىدىن يۆتكەتتى دېگەن بولىدىغۇ. شۇنداقراق. وقال أبو حنيفة إنه من تعدى على دابة رجل فركبها أو حمل عليها فلا كراء عليه في ركوبه إياها. ئۆزى پايدىلىنىۋېلىش دەيمىز مانا. انتفع دەيمىز. بىرسىنىڭ ئۇلىقىنى ئېلىۋېلىپ ئۆزى مىنىۋاپتۇ. ياكى يۈك نەرسە ئارتىپ توشۇپتۇ. ئۇنىڭدىن كېيىن ئۆزى مىنىۋالغانغا ياكى يۈك ئارتىۋالغانغا كىرا تۆلىمەيدۇ دېمەكچى. يەنى ئېشەكنى قايتۇرۇپ بەرگەن چاغدا، شۇ ئىشلىتىۋالغاننىڭ پۇلىنى تۆلىمەيدىكەن. لأنه ضامن لها إن تلفت في تعديه. نېمە ئۈچۈن دېسە، ئاشۇ ئېشەك تارتىۋېلىپ ئۆزى مىنىش ياكى يۈك توشۇش جەريانىدا ئۆلۈپ قالغان بولسا، تۆلەيتتى بۇنى. ئۇنداق بولغاندىكىن ئۇنىڭ پايدىلىنىشى تۆلەم قارشىلىقىدا بولىدۇ. وهذا قوله في كل ما ينقل ويحول. مانا، نەقىل قىلىنغان، يۆتكىلى بولىدىغان نەرسىدە ئىمام ئەبۇ ھەنىفىنىڭ قارىشى مۇشۇنداق. فإنه لما رأى أنه قد ضمنه بالتعدي، ياكى ضمنه بالتعدي. مانا، ئاشۇ تارتىۋالغان نەرسىنى تارتىۋالغانلىقى ئۈچۈن ئۇ نەرسە ئۆلۈپ كېتىپ قالسا، تۆلەم تۆلەيتتى دېدى. ئىمام ئەبۇ ھەنىفە تۆلەيتتى دېدى. وصار في ذمته، ئاشۇنىڭ گەدىنىگە ئارتىلاتتى. ئۇنداق ئۇندىن كېيىن جازت له المنفعة، پايدىلىنىش ئۇنىڭغا ھالال بولىدۇ. چۈنكى الخراج بالضمان، پايدىلىنىش تۆلەمنىڭ قارشىلىقىدا بولىدۇ دېگەن قائىدە بويىچە. كما تقول المالكية فيما اتجر به من المال المغصوب. مەسىلەن، مالىكىي مەزھەپلىمۇ مۇشۇغا يېقىنراق گەپ قىلىدۇ دېمەكچى ئوخشايدۇ. بۇلار تارتىۋالغان نەرسىنى تىجارەت قىلىپ قالسا، ئاشۇ نەرسىنىڭ پايدىسىنى تۆلىمەيدۇ دېمەكچى. ئاشۇ نەرسىنىڭ پايدىسىنى تۆلىمەيدۇ. چۈنكى بۇ تارتىۋالغان نەرسىنى كېيىن تۆلەيدىغان نەرسە بولغاندىن كېيىن بۇنىڭدىن پايدىلىنىش بۇنىڭ ھەققى بولىدۇ دېمەكچى. وإن كان الفرق بينهما أن الذي اتجر به تحولت عينه. بۇنىڭ ئىككىسىنىڭ ئوتتۇرىدىكى پەرق مۇشۇنداق بولسىمۇ دەيدۇ. يەنى تىجارەت قىلغان نەرسىنىڭ ئۆزى ھازىر ئۆزگىرىپ كەتتى. بۇ پۇللا باشقا پۇلغا ئالمىشىپ كەتتى، تاۋارلا باشقا تاۋارغا ئالمىشىپ كەتتى. وهذا لم تتحول عينه. مانا بولسا ئۇنىڭ ئۆزى ئۆزگەرمىدى. يەنى شۇ ئېشەكنى تارتىۋالغان پايدىلىنىۋالدى. ئېشەك شۇ ھالىتىدە دەيدۇ. وسبب اختلافهم في هل يرد الغاصب الغلة أو لا يردها. دېمەك، ھازىر بۇ يەردە يۇقىرىدا بايان قىلىپ ئۆتكىنى ھەممىسى ئاشۇ تارتىۋالغان نەرسىنىڭ كىرىمىنى قايتۇرۇپ بېرەمدۇ، قايتۇرۇپ بەرمەمدۇ دېگەن مەسىلە. بۇ يەردىكى تالاش تارتىشنىڭ سەۋەبى، اختلافهم في تعميم قوله صلى الله عليه وسلم: الخراج بالضمان. ئەل-خاراج دېگەن ئاشۇ كىرىم، پايدىلىنىش يا ئىجارىسى دېگەندەك. بۇ خاراج ئاشۇنىڭ تۆلەشنىڭ قارشىلىقىدا ئىگە بولىدىغان نەرسە دېمەكچى. الخراج مقابل الضمان دېمەكچى. بمقابل الضمان. بۇ ھەدىسىم. تۆلەشنىڭ قارشىلىقىدا كىرىمگە ئىگە بولۇش بولىدۇ دېمەكچى. كىرىمى تۆلەشنىڭ قارشىلىقىدا دېمەكچى. دېمەك، بۇنى سەن زايە قىلىۋەتسەڭ تۆلەيتتىڭ. ئۇنداق بولغاندىكىن زىيان تارتىدىغان بولساڭ پايدىسىمۇ ساڭا بولىدۇ. پايدا زىيان ساڭا بولىدۇ دېگەندەك. تۆلەمنىڭ قارشىلىقىدا كىرىمى شۇنىڭ بولىدۇ دېمەكچى. بۇ فىقھىي قائىدىگە ئايلىنىپ كەتكەن بىر ھەدىس. الخراج بالضمان. مۇشۇنى ئومۇملاشتۇرامدۇق دېدى. دېمەك، تارتىۋالغان نەرسىنىمۇ بۇنى تۆلەيتتى دېسە، نېمە؟ تۆلەشنىڭ قارشىلىقىدا پايدىلىنىش بولامدۇ؟ ئومۇملاشتۇرساق بولىدۇ دېگەن. وقوله صلى الله عليه وسلم: ليس لعرق ظالم حق. يەنى مۇشۇ ھەدىس بۇنىمۇ ئومۇملاشتۇرامدۇق؟ ئىككىلىسىنى ئومۇملاشتۇرساق، ئاشۇنداق ئىختىلاپ كېلىپ چىقىدۇ. ليس لعرق ظالم حق. يەنى من أحيا أرضا ميتة فهي له وليس لعرق ظالم حق. يەنى باشقا ئادەمنىڭ زېمىنىنى مېنىڭ قىلىۋالىمەن دەپ، ئۇنى كۆچەت تىكىپ، مۇنداق نېمە قىلغان بولسا، زالىمنىڭ تىككەن كۆچىتىنىڭ ئۇندا ھەققى بولمايدۇ. قومۇرۇپ كۆتۈرە كۆچىتىڭنى، ما زېمىن مېنىڭ دەيدىغان گەپ. لعرق ظالم ياكى لعرق ظالم حق. ئەرقى زالىم دېگەن ھازىر نەدە؟ ئاش غاسىبنىڭكى قولىدا بولغان پايدا. مۇشۇنى دېمەكچى ھازىر. بۇ زالىمنىڭكى تارتىۋېلىش ئارقىلىق ئۇنىڭدىن بىر نەرسە پايدا قومۇرالمايدۇ دېگەندىكىن، تارتىۋالغاندىن كېيىن بولغان كىرىمنىڭ ھەممىسى مالنىڭ ئىگىسىنىڭ بولىدۇ دېگەن گەپ. خەراج بىززامان دېگەن، ياق، ئاشۇ تارتىۋالغۇچىنىڭ بولۇپتۇ، قولىدا پەيدا بولغان نەرسىلەر دېمەكچى. ئىككىسى تاقىشىپ قالدى. وذلك أن قوله صلى الله عليه وسلم هذا خرج على سبب. ئۇنداق بولغاچقا شۇ الخراج بالضمان دېگەن مۇشۇ ھەدىس ئەسلى بىرەر مۇناسىۋەت بىلەن، بىرەر سەۋەب، بىر ۋەقەلىكتە كەلگەن ھەدىس دەيدۇ. يەنى بىر ۋەقەلىكتە كەلگەن، ئۇنداق بولغىنى ئومۇملاشتۇرامدۇق؟ يەنى العبرة بعموم اللفظ مۇ ياكى بخصوص السبب مۇ دېمەكچى. بۇ سەۋەب نېمە دېسە، وهو في غلام قيم فيه بعيب. بىرسى بىر قۇلنى سېتىۋاپتۇ. سېتىۋالغاندىن كېيىن بىر مۇددەتتىن كېيىن ئۇنىڭ ئەيىبى چىقىپ قاپتۇ. سىلىدىن ئالغان ما قۇلنىڭ ئەيىبى باركەن. دېگەنكەن، ئاندىن بۇنىڭ ئەيىبىنى باھالاپ، شۇ باھانى قايتۇرۇپ بېرىدىغان گەپ، شۇنداقمۇ؟ تۆلەپ بېرىدىغان. فأراد الذي صرف عليه أن يرد المشتري غلته. شۇڭا بۇ ئەيىبلىك چىقىپ قالدى، سىزدىن ئالغان بۇ قۇلنىڭ ئەيىبى بار چىقىپ قالدى دېگەندىكىن، قايتۇرۇپ بېرىمەن دېگەندىكىن، ئەمىسە سىزنىڭ قولۇڭدا تۇرۇش جەريانىدا ئىشلەپ بەرگەن ئىش ھەققىنى ئۇدۇل قايتۇرۇڭلار. سىلەر بىر ئاي، 2 ئاي مەسىلەن پايدىلىنىۋالدىڭلار بۇنىڭدىن، سىزگە پۇل تەپ بەردى، ئاشۇنى قايتۇرۇپ بېرىڭلار دەپ تۇرۇپتۇ. شۇ چاغدا ئەمدى رەسۇلۇللا نېمە دېدى؟ الخراج بالضمان. مۇشۇ قۇل ئۆلۈپ قالسا، زىيان كىمگە بولىدۇ؟ ئاشۇ سېتىۋالغۇچىغا. شۇنداقمۇ؟ ئۇنداق بولغاندىكىن پايدىمۇ، بۇنىڭ كىرىمىمۇ سېتىۋالغۇچى بولىدۇ. بۇ ئەمدى بىر سەۋەب، بىرەر بىر ۋەقەلىكتە كەلگەن. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ غاسىبنىڭ مۇشۇ ئومۇملاشتۇرامدۇق، ئومۇملاشتۇرمامدۇق؟ ئەبۇ ھەنىفە ئومۇملاشتۇرىمىز. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ خىراجى، غەللىسى ئاشۇ غاسىبنىڭ بولۇپ كېتىدۇ دېدى. وإذا خرج العام على سبب هل يقصر على سببه أو يحمل أم يحمل على عمومه؟ دېمەك، بۇنى ئومۇم مەزمۇندا چۈشىنەمدۇق ياكى شۇ سەۋەبكە باغلاپلا چۈشىنەمدۇق؟ يەنى تەمىم قىلىۋېتەمدۇق دېمەكچى. فيه خلاف بين فقهاء الأمصار مشهور. بۇنىڭدا فۇقاھانىڭ ئوتتۇرىدا مەشھۇر خىلاپ بار. يەنى بۇ ئۇسۇلىي تالاش تارتىش. يەنى بىر ئومۇم بىر لەپز، مەلۇم سەۋەبلىك، مەلۇم بىر ۋەقەلىكتە كەلگەن بولسا، بۇنى ئومۇم چۈشىنەمدۇق ياكى شۇ ۋەقەلىككە خاس دەپ چۈشىنەمدۇق؟ مەشھۇر سۆزلەردىن بىرسى، العبرة بعموم اللفظ لا بخصوص السبب. قۇرئاننىڭ ئايەتلىرى نۇرغۇن ئايەت بار، ھەممىسى بىر ۋەقەلىكتە كەلگەن. لېكىن لەپزى ئومۇم بولغاندىكىن بىز ئومۇم چۈشىنىمىز. فمن قصر هاهنا هذا الحكم على سببه، يا بۇ خاس دەپ تۇرۇۋالسا، قال إنما تجب الغلة من قبل الضمان فيما صار للإنسان بشبهة. بۇ غەللە دېگەن تۆلەم بولسا، ئاندىن شۇنىڭ بولۇپ كېتىدۇ. لېكىن بۇ قانداق چاغدا؟ فيما صار للإنسان بشبهة. ئىنساننىڭ قولىغا شۈبھە بىلەن چىرىپ قالغان بىر ئەھۋالدا شۇنداق بولىدۇ. مثل أن يشتري شيئا فيستغله، مەسىلەن، بىر نەرسىنى سېتىۋېلىپ، ئۇنىڭدىن پايدىلاندى، كىرىم قىلدى. فيستحق منه، كېيىن ئاندىن ئۇنىڭ ئىگىسى چىقىپ قالدى. دېمەك، بۇ يەردە ھازىر شۇنىڭ ئىگىسىمىتتى، ئەمەسمىتتى دېگەندەك بىر شۈبھىلىك ئەھۋال بولسا، ئاندىن بۇ غاللىسىنى ئاينا پايدىلىنىشنىڭ قارشىلىقىدا، يەنى داماننىڭ قارشىلىقىدا شۇنىڭ بولاپ كېتىپتى دەپتۇ. مەلۇم بىر ۋەقەلىككە، مۇشۇنداق بىر ۋەقەلىككە خاس دېمەكچى بۇلار. وأما ما صار عليه بغير وجه شبهة، لېكىن ئۇندا شۈبھىسىز قولغا كىرىپ قالغان بولسا، فلا تجوز له الغلة لأنه ظالم. بۇ يەردە ھېچقانداق ئېھتىماللىق يوق، شۇنىڭ بىر نەرسىنى تارتىپ ئېلىۋالغان بۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ زالىم بولغاندىكىن ئۇنىڭ غەللىسى ھەرگىز ئۇنىڭ بولمايدۇ. وليس لعرق ظالم حق. مانا زالىمنىڭ تىكەن كۆچىتىگە ھېچقانداق ھەق ھوقۇق بولمايدۇ دېدى. فعمم هذا الحديث في الأصل والغلة. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ ھەدىسنى، الخراج بالضمان نى تەمىم قىلماي ھازىر، وليس لعرق ظالم حق دېگەن ھەدىسنى تەمىم قىلىۋەتتى. يعني عموم هذا الحديث مانا. وخصص الثاني. ئەمدى الخراج بالضمان دېگەننى بۇ خاس بىر ئەھۋالدا كەلگەن. بىرسى بىر نەرسە سېتىۋېلىپ، كېيىن ياندۇرۇپ بېرىدىغان بولسا، ئاندىن الخراج بالضمان دېگەن بولۇپتۇ. ماۋۇ تارتىۋېلىش مەسىلىسى، زۇلۇم مەسىلىسى ئەمەس دېمەكچى. وأما من عكس الأمر فعمم قوله صلى الله عليه وسلم الخراج بالضمان. ئەمدى تەتۈر نېمە قىلغانلار، ئەكسىچە قىلغانلار، ئەبۇ ھەنىفە مەسىلەن. بۇلار الخراج بالضمان دېگەننى ئومۇم قىلىۋېتىپ، خاس قىلماي، على أكثر من السبب الذي خرج عليه. يەنى ئۇ ۋەقەلىككە كەلگەن سەۋەبتىن جىقراق ئەھۋالغا ئومۇملاشتۇرۇۋېتىپ، وخصص قوله عليه الصلاة والسلام ليس لعرق ظالم حق، ما ھەدىستىن خاسلاشتۇرۇپتۇ. بأن جعل ذلك في الرقبة دون الغلة. لعرق ظالم حق دېگەن بۇ زېمىننىڭ ئۆزىدىكى گەپ ماۋۇ. مەسىلەن، كۆچەت تىكىۋالدى زېمىنغا. خەقنىڭ زېمىنىغا كۆچەت تىكىۋالدى. شۇ زېمىننى تارتىۋالىمەن دېگەن گەپ. ئۇ زېمىندىن چىققان ھوسۇلنى تارتىۋالغان ئىش يوق دېدى. دېمەك، ئاشۇ مۈلۈكنىڭ ئۆزىدىكى گەپ ماۋۇ. غەللە گېپى ئەمەس. توغرا. قال، ئۇنداق بولغاندىكىن، لا يرد الغلة الغاصب. ئۇنداق بولغاندىكىن، ئۇ تارتىۋالغۇچى غەللىنى قايتۇرمايدۇ. ئاشۇ مۈلۈكنىڭ ئۆزىنى قايتۇرىدۇ دېدى. وأما من المعنى، مەزمۇن جەھەتتىن يا قىياس جەھەتتىن ئېلىپ ئېيتساق، كما تقدم من قولنا، بىز يۇقىرىدا بايان قىلغاندەك، فالقياس أن تجري المنافع والأعيان المتولدة مجرى واحدا. ئەمدى قىياس ئۆلچىمىگە چۈشۈرسەك، نېمە دېيىش كېرەكتە؟ ئاشۇ تارتىۋالغان نەرسىنىڭ ھۆكمى نېمە بولسا، ئۇنىڭدىن پەيدا بولغان كىرىمنىڭ ھۆكمى ئوخشاش بولىدۇ. بىر قاتاردا سانىلىشى كېرەك دەيتتۇق دەيدۇ. بۇ تەرجىھتىن ئىبارەت ھازىر. كىمنىڭكىنى تەرجىھ قىلىۋاتىدۇ؟ جۇمھۇرنىڭكىنى. وأن يعتبر التضمن أو لا يعتبر. يەنى يا تۆلەم كېلىدۇ دەيسە، ئىككىلىسىنى تۆلەيدۇ. يا تۆلەم كەلمەيدۇ دېسە، غەسپ قىلغان نەرسىنى قايتۇرماسلىق كېرەك. يەنى ئانىسى بىلەن بالىسى دەيمىزغۇ ئەمدى. ئاشۇ ئانا مۈلۈك، ئاشۇ دامان قىلامتى، دامان قىلىپتى. ئۇنداقتىن كېيىن غەللىنىمۇ دامان قىلىش كېرەك دېدى. ئىككىلىسى دامان بولدى. ياكى غەللىسى دامان بولمايدۇ دېسەڭ، ئانا مۈلۈكنىمۇ دامان قىلمايدۇ. ئىككىلىسىنى بىر قاتار ئوخشاش ھۆكۈم بىلەن دېيىشىڭ كېرەكتى. ھازىر بىرنى تۆلەيدۇ، بىرنى تۆلىمەيدۇ دەپ تۇرۇۋالدىڭ دەيدۇ. وأما سائر الأقاويل التي بين هذين فهي استحسان. ئەمدى بۇ ئىككىسىنى بىرىنى ئېلىپ بىرسىنى تەرجىھ قىلدۇق. ئەمدى نېمە ئۈچۈن بۇلار شۇنداق قاراشتا بولدى، بۇنى چۈشەندۇق. يەنى بىر ھەدىسنى ئېلىپ تەمىل قىلىپ، يەنە بىر ھەدىسنى خاسلاشتۇردى. ئۇنىڭدىن باشقا قاراشلارچۇ، ئوتتۇرىدا تۇرغان قاراشلار ھەممىسى ئىستىھسان قىلىپ، كىشىلەرنىڭ مەنپەئەتى مۇنداق قوغدىلىپتى، مۇنداق دېسەك. وأجمع العلماء على أن من اغترس نخلا أو تمرا بالجملة ونباتا في غير أرضه. باشقا بىر ئادەمنىڭ زېمىنىغا كېلىپلا كۆچەت تىكىۋاپتۇ. أنه يؤمر بالقلع، قومۇرە مانا نەرسىڭنى دەپ قوپارتقۇزۇۋېتىمىز. بۇنىڭدا ئىتتىپاق دەيدۇ. لما ثبت من حديث مالك عن هشام بن عروة عن أبيه أن رسول الله صلى الله عليه وسلم قال: من أحيا أرضا ميتة فهي له وليس لعرق ظالم حق. مانا. ما ثبت دېگەن مۇشۇ يەردە بۇ سەھىھ. لېكىن سەھىھ بولسۇن، لېكىن بۇنىڭدا ئىرسال بار. سىزنىڭ كىتابتىمۇ دەپ قويغاندۇ، مۇرسەل. بۇخارىيمۇ مۇرسەل رىۋايەت قىلغانغۇ دەيمەن. يا مۇئەللەق رىۋايەت قىلغان. ئاندىن ئەبۇ داۋۇدمۇ رىۋايەت قىلغان. يەنى بۇخارىي ئاجىزلاشتۇرغان سىيغە بىلەن رىۋايەت قىلغان. يۇرۋە دەپ. ئەمدى ئەبۇ داۋۇد رىۋايەت قىلغان. بۇنى جىق قىلسا ھەسەن دەرىجىلىك بولىدۇ. ھەدىسنىڭ دەرىجىسى. ھەسەن. والعرق الظالم عنده هو ما اغترس في أرض الغير. ئەمدى زالىم يىلتىز دېگەن نېمە؟ ئەرق دېگەن يىلتىز دېگەن بولىدۇ. زالىم يىلتىز دېگەن خەقنىڭ زېمىنىغا تىكىلگەن كۆچەتنى دەيدۇ. شۇ فۇقاھانىڭ نەزىرىدە. دېمەك، ئۇ خەقنىڭ زېمىنىغا تىكىلگەن كۆچەتكە قارىتا ھېچقانداق ئۇ زېمىندا ھەققى بولمايدۇ دېگەن گەپ. وروى أبو داود في هذا الحديث زيادة قال عروة. ئەبۇ داۋۇد مۇشۇ ھەدىسنىڭ ئايىغىدا شۇنداق بىر ئارتۇق رىۋايەت كەلتۈردى. ئۇرۋە دېدى، يۇقىرىقى ھەدىستە ئۇرۋە عن أبيه دېگەن تۇغان. ئۇرۋە دېدى، ولقد حدثني الذي حدثني هذا الحديث. مۇشۇ ھەدىسنى ماڭا سۆزلەپ بەرگەن كىشى، يەنى دادىسى دەيلى. ئۇرۋەنىڭ دادىسى كىمتى؟ زۇبەير. زۇبەير. أن رجلين اختصما إلى رسول الله صلى الله عليه وسلم، غرس أحدهما نخلا في أرض الآخر، فقضى لصاحب الأرض بأرضه، وأمر صاحب النخل أن يخرج نخله منها. ئاندىن كېيىن زېمىننى زېمىن ئىگىسى ئالىدۇ، ما كۆچىتىڭنى قومۇرۇپ ئېلىپ كەل دەپ بۇيرۇپتىكەن رەسۇلۇللا. قال، يەنى زۇبەير دەۋاتىدۇ، ولقد رأيتها وإنها لتضرب أصولها بالفؤوس. مەن ئاشۇ كۆچەتنىڭ تېگىگە پالتا ئۇرۇلۇپ كېسىلىۋاتقانلىقىنى كۆردۈم. يەنى شۇ ھۆكۈم ئىجرا قىلىنغانلىقىنى ئۆز كۆزۈم بىلەن كۆرگەن دېمەكچى. ما كۆچىتىڭنى قومۇرۇپ ئېلىپ كېتىسەن دېگەندىكىن، كۆچەتنى قومۇرالماي، خورما دەرىخىنى قومۇرالماي، ئۇ يىلتىزىنى تارتىپ قىلالماي، شۇ تېگىنى كېسىپلا شۇ ئەپ كېتىۋاتقاننى كۆرۈپتىكەن، شۇ ۋەقەلىك. وإنها لنخل عم حتى أخرجت منها. ئاشۇ كېسىلگەن دەرەخ ئېگىز يوغىناپ كەتكەن خورما دەرەخ ئىدى دەيدۇ. دېمەك، خېلى ئۇزۇن نەچچە يىل ئاشۇ يەردە يوغىناپ كەتكەن بىر دەرەخكەن. يەنى خەقنىڭ زېمىنىنى تىكىپ بۇنى نەچچە يىل ئاندا تۇرۇپ كەتكەن. كېيىن زېمىن مېنىڭ دەپ چۈشىدۇ. دەرەخلەرنىڭ بولغاندىكىن. شۇنىڭ بىلەن ئەپ كېتەمەن دەرىخىنى، زېمىن بار خەقنىڭ دەپ رەسۇلۇللا ھەممەيلەننىڭ ھەققىنى ئەپ بېرىپتىكەن. عم دېگەن يەنى تاۋىل دېمەكچى. حتى أخرجت منها. بۇنى ئەبۇ داۋۇد شۇ زىيادە رىۋايەت قىلغان. إلا ما روي في المشهور عن مالك. دېمەك، مۇشۇ ھەدىسلەر ھازىر نېمىنى بىلدۈرىدۇ؟ ئالىملار ئوتتۇرىدا ئىجمادەك بىر نەرسە بار. خەقنىڭ زېمىنىغا دەرەخ تىكىۋالسا، زېمىن زېمىننىڭ ئىگىسىگە قالىدۇ، كۆچەتنى قومۇرغا ئېلىپ كېتىش كېرەك. پەقەتلا ئۇندا ئىمام مالىكتىن كەلگەن مەشھۇر بىر قاراش بار. مۇشۇنىڭغا سەل تاقىشىپ قالىدىغاندەك. ئۇ قاراش نېمىدىن ئىبارەت؟ أن من زرع زرعا في أرض غيره وفات أوان زراعته. بىرسىنىڭ زېمىنىدا بىر نەرسىنى تىكىۋاپتۇ. ئەمدى زېمىننىڭ ئىگىسى زىرائەت تېرىيدىغان ۋاقىت ئۆتۈپ كېتىپتۇ. ھازىر زىرائەت تېرىيدىغان ۋاقىت ئەمەسكەن. ھازىر قومۇر ئالىمەن دېسە، ئۇ غاچ زىرائەت تېرىماقچى ئەمەس. بۇنداق ئەھۋالدا لم يكن لصاحب الأرض أن يقلع زرعه. بۇ چاغدا قومۇرۇپ ئەپ كېتىمەن دېيەلمەيدۇ. نېمە ئۈچۈن قومۇرۇپ ئەپ كەت دېسە، قومۇرغاندىن كېيىن ئۇ ئۆزى پايدىلانمايدۇ ئۇنىڭدىن. ئۇنداق كېيىن خەقنىڭ مۇسۇلمان بار دېمەكچى. خەير ئەھسان قىلمامسەن، قېرىندىشىڭ دېمەكچى. وكان على الزارع كراء الأرض. ئۇنداق كېيىن تېرىۋالغۇچى بۇ زېمىندىن پايدىلىنىۋالدى. قانداق قىلىش كېرەك؟ بىكار پايدىلىنىۋالامدۇ دېسە، ياق. ئاشۇ زېمىننىڭ ئىجارىسىنى بېرىدۇ. ئىجارىگە ئالغاندەك قىلىمىز دېمەكچى. بۇمۇ ئەمدى بىكار زىيان بولمىسۇن، ساڭا پايدا بولسۇن دەپ بۇنداق دېمەكچى. ئۇنداق مۇشۇ مەشھۇر قاراش ئاندىن سەل ئىجماغا تاقىشىپ قالغاندەك بىر ئىش بولدى. بۇ لېكىن ئەمدى ھەممە ئەھۋالدا مۇنداق دېمىدى. مۇنداق زىرائەت تېرىپ پايدىلىنىش ۋاقتى ئۆتۈپ كېتىپ قالغان بولسا، ئۇنى كىراغا ئايلاندۇرۇپ ئۇنداق توغرىلايمىز دېمەكچى ئىكەن. مانا زىرائەت قەست قىلغان دەرەخ. دەرەخ زىرائەت، شۇ زېمىندىن پايدىلىنىش ۋاقتى ئۆتۈپ كەتكەن بولسا. وقد روي عنه ما يشبه قياس قول الجمهور. يەنى جۇمھۇرنىڭ قارىشىغا ئۇدۇل كېلىدىغان قاراشمۇ رىۋايەت قىلىنىپتىكەن. ماۋۇ مەشھۇر قاراش ئىكەن. ئۇندىن كېيىن ئىمام مالىكتىن ئىككى خىل قاراش كەلدى. ما مەشھۇر قارىشى سەل جۇمھۇرنىڭ نېمىسىگە ئوخشىمايدىغانراق چىقىپ قالدى. يەنە بىر قارىشى ئوخشايدىغان چىقتى. وعلى قوله، يەنى ئىمام مالىكنىڭ قارىشىغا ئاساسەن قانداق بولىدۇ؟ إن كل ما لا ينتفع الغاصب به إذا قلعه. ئاشۇ دەرەخنى قومۇرۇۋەتكەندىن كېيىن، دەرەخ تىكىۋالغان ئادەم ئۇنى پايدىلانمايدىغۇ، قومۇرغان دەرەختىن. ئۇ دەرەخ قۇرۇپ كېتىدۇ دەيلى، پايدىلانمايدۇ. بۇنداق بولسا، وأزاله، ئېلىۋەتكەن بولسا، أنه للمغصوب يكون الزرع على هذا إن كل ما لا ينتفع الغاصب به إذا قلعه وأزاله أنه للمغصوب يكون الزرع على هذا للزارع. قومۇرۇپ ئەكەتسە پايدىلانمايدىغان بولغاندىكىن، بۇ زىرائەت زارىئنىڭ بولدى. لېكىن كىرا تۆلەيسەن دېگەن گەپ. بۇ يەردە بىر ئەمدى خۇلاسىلىگەندەك قىپتۇ ئىمام مالىكنىڭ قارىشىنى. أنه للمغصوب، أنه ما لا ينتفع. يەنى ئومۇم دەپتۇ. كل ما لا ينتفع الغاصب به إذا قلعه. قومۇرۇپ ئەپ كەتسە پايدىلانمايدىغانلا نەرسە بولسا، بۇ چاغدا قومامايدۇ دېمەكچى ئىكەن، ھە؟ قومامايدۇ، ئۇ چاغ زىرائەت ئاشۇ غاسىبنىڭ بولىدۇ. لېكىن مەغسۇبقا ئىش ھەققى تۆلەيدۇ، يەنى ئىجارە تۆلەيدۇ دېمەكچى ئىكەن. وفرق قوم بين الزرع والثمار. بەزىلەر زىرائەت بىلەن مېۋىنى، يەنى دەرەخنىڭ ھوسۇلى بىلەن زىرائەتنىڭ ھوسۇلىنى ئايرىپتۇ. فقالوا: الزارع في أرض غيره له نفقته وزريعته. باشقىنىڭ زېمىنىغا زىرائەت تېرىۋالغان ئادەم ئۇنىڭ چىقىمىنى قىلىدۇ. چىقىمىنى قىلىپ، ئاي، زىرائەتنىڭ ھوسۇلىنى شۇ ئالىدۇ دەيدۇ. وهو قول كثير من أهل المدينة. وبه قال أبو عبيد. يەنى ئىمام ئەھمەد، ئىسھاق ئىبن راھىۋەيمۇ مۇشۇ قاراشنى تۇتقان. خەقنىڭ زېمىنىدا بىر نەرسە تېرىۋالغان بولسا، چىقىمىنى قىلىپ، ئۆزىنىڭ زىرائىتىنىڭ ھوسۇلىنى ئالىدۇ دەپتۇ. وروي عن رافع بن خديج رضي الله عنه أنه قال صلى الله عليه وسلم: من زرع في أرض قوم بغير إذنهم فله نفقته. فله نفقته دېگەن، يەنى للغاصب نفقة الزراعة دېمەكچى. ھازىر غاسىب مەغسۇبتىن، زېمىن ئىگىسىدىن زىرائەت خەجلىگەن پۇلنى ئالىدۇ دەيدۇ. تامام؟ فله نفقته، يەنى للغاصب النفقة يأخذها من المغصوب دەيدۇ. وليس له من الزرع شيء. دېمەك، بۇ خەقنىڭ زېمىنىدا بىر نەرسە تېرىۋالدى. تېرىۋالغاندىن كېيىن، بۇنى بىكار قومۇراپ قانداق تاشلىۋېتەمدۇ، قانداق قىلىمىز دېسە، ياق، بۇنى قومامايدۇ. بۇنى پەرۋىش قىلىدۇ. چىقىمىنى زېمىن ئىگىسى ئالىدۇ. ئۇنىڭدىن كېيىن ھوسۇل بەرگەن چاغدا، ھوسۇلنى ھەممىنى زېمىن ئىگىسى ئالىدۇ. ئاۋۇ غاسىب ھازىر خۇددى بىزنى ئىشلەپ بەرگەندەك. ھە، شۇ قارىشى ھازىر. نېمە؟ قول كثير من أهل المدينة وأبو عبيد وأحمد وإسحاق، مۇشۇلارنىڭ قارىشى دەيدۇ. ماۋۇ ئىمام مالىكنىڭ قارىشىغا توغرا كەلمەيدۇ ھازىر. وحديث حسن. مۇشۇ ھەدىسمۇ حديث حسن. وليس له، يەنى للغاصب من الزرع شيء دېمەكچى. واختلف العلماء في القضاء فيما أفسدته المواشي والدواب. ئەمما يېڭى مەسىلە ئىكەن. بۇ مەسىلە غەسپ ئەمەس. بۇ جىنايە ئەلەل ئەمۋال دېگەندەك نەرسە. خەقنىڭ مال-مۈلكىنى بۇزۇۋېتىش دائىرىسىدە. يەنى غەسپ ئازراق چېتىلىشى مۇمكىن. لېكىن بۇ جىنايە ياكى سەۋلۇل فەھل دېگەندەك ئايرىم بابدا بەھس قىلىدىغان مەسىلە. مال چارۋىلارنىڭكى، مەسىلەن، زىيان ئۇرۇشى، بۇنىڭ تۆلىمى قانداق بولىدۇ دېگەندەك. مال چارۋىلار باشقا خەقنىڭ زىرائەتلىرىنى ۋەيران قىلىۋېتىپ قالسا، ئالىملار بۇنىڭ ھۆكمىدە تۆت خىل قاراشتا ئىختىلاپلاشتى. أحدها أن كل دابة مرسلة فصاحبها ضامن لما أفسدته. بىر ئۇلاغنى قويۇۋېتىپ قالسىلا، باغلاپ قويماي يا خەۋەر ئالماي قويۇۋېتىپ قالسا، ئۇ ئاستا كېلىپلا خەقنىڭ بېقىشتۇرۇپ، ئانارلىرىنى، ئۈزۈملىرىنى يەپ، مۇنداق قىلىۋەتسە، تۆلەيدۇ دەيدۇ. ئىگىسى تۆلەيدىكەن. والثاني أن لا ضمان عليه. ئىككىنچى قاراش تۆلىمەيدۇ دېگەن قاراش. والثالث أن الضمان على أرباب البهائم بالليل. ئۈچىنچى قاراش، كېچىدە قويۇۋەتكەنلەر تۆلەيدۇ. ولا ضمان عليهم فيما أفسدته بالنهار. كۈندۈزى قويۇۋەتكەن بولسا تۆلىمەيدۇ. والرابع وجوب الضمان في غير المنفلت. تۆتىنچى قاراش، بوشىنىپ كەتمىگەن، ھە؟ بوشىنىپ كەتمىگەن، باغلاقلىق ھالەتتە تۇرۇپ، زىيان ئۇرغان بولسا تۆلەيدۇ. مەسىلەن، خەقنىڭ بېغىغا ئەكېلىپ باغلاپ قويغان بولسا، ئۇنى باغلاقلىق ھالەتتە تۇرۇپ، نېمە، بىر نەرسىنى يەۋەتكەن بولسا تۆلەيدۇ دەيدۇ. لېكىن باشقا يەردە باغلاپ قويغان بولسا، ئاستا بوشىنىپلا، ئاستا بېرىپلا سىلكىتكەن بولسا تۆلىمەيدۇ. چۈنكى ئۇنى باغلاپ، ئۇنىڭ چارىسىنى قىلىپ قويدى. قانداق قىلدى ئۇنىڭدىن باشقا؟ وممن قال يضمن بالليل ولا يضمن بالنهار مالك والشافعي. مانا، ئىمام مالىك بىلەن شافىئى كۈندۈزى تۆلىمەيدۇ، كېچىسى شۇنداق باغلاپ، يا قوتانغا سېلىپ قويماي، ئەمدى قويۇۋېتىپ قالسا تۆلەيدۇ دەپتۇ. وبأن لا ضمان عليهم أصلا، يەنى قەتئىي تۆلىمەيدۇ دېگەن قاراش شۇ ئەبۇ ھەنىفە ۋە ئەسھابىنىڭ قارىشى. وبالضمان بإطلاق، چوقۇم تۆلەيدۇ دېگىنى لەيسنىڭ قارىشى. لەيس، فەقىھى مىسر، لەيس ئىبن سەئد. إلا أن الليث قال لا يضمن أكثر من قيمة الماشية. بۇ تۆلەيدۇ دەپتۇ. ئەمدى تۆلەمنى شۇنداق باھالاپ كەلسەك، ئاشۇ ئېشەكنىڭ قىممىتىدىن ئېشىپ كېتىدىغان بولسا، بىر ئېشەكنى مەسىلەن 1000 كويغا ئالغان بولسا، بۇ ۋەيران قىلغان نەرسە 2000 كوي چىقىپ قالسا، شۇ 1000 كوينى تۆلەيدۇ. ئۇنىڭدىن ئارتۇقنى تۆلىمەيدۇ دەپتۇ. والقول الرابع مروي عن عمر رضي الله عنه. يەنى شۇ مۇنفەلىت، غەيرىل مۇنفەلىت دېگەن ئايرىش. فعمدة مالك والشافعي، ئىمام مالىك ۋە شافىئىنىڭ دېگەندە كۈندۈزدە قويۇۋەتكەن بولسا تۆلىمەيدۇ، كېچىدە قويۇۋەتكەن بولسا تۆلەيدۇ دېگەن. بۇنىڭ دەلىلى ئىككى دەلىل دەيدۇ. أحدهما قوله تعالى: وداود وسليمان إذ يحكمان في الحرث إذ نفشت فيه غنم القوم وكنا لحكمهم شاهدين دېگەن مۇشۇ ئايەت. داۋۇت ئەلەيھىسسالام بىلەن سۇلايمان ئەلەيھىسسالام، يەنى سۇلايمان ئەلەيھىسسالام ئوغلى، شۇنداقمۇ؟ كىشىلەرنىڭ قويلىرى باشقا بىرسىنىڭ بېغىغا چىرىپ، ئاشۇنداق ۋەيران قىلىۋېتىپتىكەن. شۇ داۋالىشىپ كەلگەن چاغدا داۋۇت ئەلەيھىسسالام بىر ھۆكۈم چىقىرىپ قويدى. شۇنداقمۇ؟ شۇنداق ھۆكۈم قىلىپ قويغاندىن كېيىن، سۇلايمان ئەلەيھىسسالام قوپاپ باشقىچە ھۆكۈم قىلدى. يەنى سۇلايمان ئەلەيھىسسالام ناھايىتى ئوبدان ھۆكۈم قىلىپ قويغان. نېمە دەپ ھۆكۈم چىقىرىپ قويدى؟ قوينى باغ ئىگىسىگە بۇيرۇپ بېرىپ، سىلەر مۇشۇ قويدىن پايدىلىنىۋالىسىلەر. باغنى ما قوي ئىگىسى بۇرۇنقى ئەسلى ھالىتىگە ئەكەپ بەرگەن چاغدا ئاندىن بېغىڭنى سىلەر ئالىسىلەر، قويۇڭنى ئىگىسى ئالىدۇ دەپ ھۆكۈم قىلىپ قويدى. ففهمناها سليمان دېگەن ئايەت شۇ. والنفش عند أهل اللغة لا يكون إلا بالليل. نەفەش دېگەن كېچىدە بوشىناپ كەتكەنلىكىنى كۆرسىتىدىغان سۆزكەن. لۇغەتشۇناسلارنىڭ. يەنى كۈندۈزنىڭ گېپى يوق بۇنىڭدا دېمەكچى. بۇ نېمە؟ ھازىر بۇ يەردە دەلىل، ئىستىدلال ئىككى تەرەپتىن بولىدۇ. ئىككى تەرەپتىن ۋەجھىل ئىستىدلال، يەنى دەلىلنىڭ دەرىجىسى ئىككى تەرەپتىن بولۇپ قالىدۇ. بىرىنچىسى، مانا، وهذا الاحتجاج على مذهب من يرى أن مخاطبنا بشرع من قبلنا. يەنى شرع من قبلنا هل هي شرع لنا دېگەن بىر مەسىلە، ئۇسۇلىي تالاش تارتىش. بۇ بىر ئېھتىماللىق گەپ. ئىككىنچىسى، بۇ خۇددى ھازىر مەفھۇمۇل مۇخالەپە دەلىل خىتاب چىققاندەك. بۇ يەردە مەسىلەن، كېچىدە بوشىنىپ كەتكەن قويلار دېدىغۇ. بۇنىڭ ھۆكمىنى بايان قىلدى. ئەمدى كۈندۈزنىڭ گېپىنى قىلدىم بۇ يەردە. ئۇ مەسكۇتۇن ئەنھۇ. ماۋۇنىڭكى بۇ كۈندۈزدە بولمايدۇ دەپ تەتۈر نېمە چىقسا، ماۋۇغا قايسى جەھەتتىن دەلىل بولىدۇ؟ دەلىل خىتاب بولىدۇ. ماۋۇنىڭكى بۇ ئىككىلىسى ئاجىز دەلىل. والثاني، ئىككىنچى دەلىلى بۇنىڭ، مرسله عن ابن شهاب، ئىبن شىھابتىن مۇرسەل رىۋايەت قىلغان دەلىل. مرسله، يەنى مرسل الإمام مالك في الموطأ عن ابن شهاب أن ناقة للبراء بن عازب رضي الله عنهما دخلت حائط قوم فأفسدت فيه، فقضى رسول الله صلى الله عليه وسلم أن على أهل الحوائط بالنهار حفظها، وأن ما أفسدته المواشي بالليل ضامن على أهلها، يەنى مضمون على أهلها دېمەكچى. دېمەك، باراء ئىبن ئازىبنىڭكى بىر تۆگىسى كىشىلەرنىڭ بېقىغا كىرىپ، ئۇ يەردە باغنى ۋەيران قىپتىكەن. شۇڭا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم باغنىڭ ئىگىسىگە كۈندۈزى سەن بېغىڭنى ئۆزۈڭ خەۋەر ئېلىپ، بۇنداق ھايۋان بىر نەرسە چېلىشتىن توساپ قىلىشىڭ كېرەكتى. سەن خەۋەر ئالماپسەن. لېكىن كېچە بولسىچۇ، كېچىدە ھەممە ئادەم ئۇخلاپ قالىدىغان، بېغىنى قوغداپ ئولتۇرمايدىغان چاغدا كىرىپ ۋەيران قىلغان بولسا، ئۇ چاغدا بۇنى تۆلەيدۇ. يەنى تۆگە ھايۋانلارنىڭ ئىگىسى تۆلەيدۇ دەپ ھۆكۈم قىلغانتى دەيدۇ. بۇ ھېلى كېچە بىلەن كۈندۈزنى ئايرىشنىڭ دەلىلى مانا. لېكىن بۇمۇ نېمە؟ مۇرسەل. يەنى مۇرسەل. باشقا مۇرسەلنى دەلىل ئەكەلسە، بۇ مۇرسەل دەپ ئاجىز دەپ تۇرۇۋاتىدىغۇ. ئۇندا ھازىر ئۆزى مۇرسەلنى ئەكەلدى. ئەمدى مۇرسەل ئىمام مالىكنىڭ نەزىرىدە ھۆججەت، ئىمام ئەبۇ ھەنىفىنىڭكىدىمۇ ھۆججەت. ئىمام شافىئىي مەلۇم شەرتلەر بىلەن ھۆججەت دەيدۇ. بەلكى مۇشۇمۇ شەرتكە ئۇيغۇن كېلىدىغان مۇرسەل. وأن ما أفسدته المواشي بالليل ضامن على أهلها، يەنى مضمون دېمەكچى. وعمدة أبي حنيفة، ئىمام ئەبۇ ھەنىفە تۆلىمەيدۇ دېگەنتى. مۇتلەق. نېمە؟ دەلىلى، قوله صلى الله عليه وسلم: العجماء جرحها جبار. بۇ مۇتتەپەقۇن ئەلەيھى ھەدىس مانا. ئىمام ئەبۇ ھەنىفە ھازىر مۇتتەپەقۇن ئەلەيھى سەھىھ ھەدىسنى دەلىل كەلتۈردى. مۇرسەل ياكى دەلىل خىتاب، مەفھۇمۇل مۇخالەپە، شەرع مەن قىلمىغان، يەنى مۇتتەپەقۇن ئەلەيھى ھەدىس. العجماء جرحها جبار. ئەجما دېگەن بەھائىمنى دېمەكچى. زۇۋانسىز ھايۋاناتلار دېمەكچى. بۇنىڭ زەخىملەندۈرۈشى تۆلەمسىز دېگەن گەپ. جۇبار دېگەن يەنى ھەدىر دېمەكچى. يەنى ئۇ تۆلەم كەلمەيدۇ. مەسىلەن، ھايۋاننىڭ بىرسى ئېشەكنىڭ بىرسى كېتىپ بىرسىنى چىشلىۋالغان بولسا، تۆلەم كەلمەيدۇ. ئېشەكنىڭ ئىگىسىگە تۆلەتمەيدۇ. ئەلۋەتتە، بۇنىڭدا ئالىملار تەپسىلىي بايان قىلغان. بۇ ئېشەكنى بۇ ئادەم ئالدىغا سېلىپ ھەيدەپ كېتىۋاتقان بولسا تۆلەيدۇ. ئارقىدىن يېتىلەپ ماڭغان بولسا، چىشلىۋالسا تۆلىمەيدۇ، يا تەپمەسكە مەسىلەن. مىنىپ ماڭغان بولسا، ئالدى پۇتىنى تەپسە تۆلەيدۇ. ئارقا پۇتى تەپكەن بولسا تۆلىمەيدۇ دېگەن ئۇنىڭ تەپسىلاتلىرى بار. العجماء جبار. يەنى مەلۇم ئەھۋاللاردا تۆلەم كەلمەيدۇ دېگەن گەپ. وقال الطحاوي، ئەمدى ئىمام تاھاۋى مۇشۇ ئىمام ئەبۇ ھەنىفىگە مۇشۇ ھەدىس دەلىل بولىدىغانلىقىنى بايان قىلىپ دەپتۇ. بۇ شەرھ مەئانىل ئاثار ياكى شەرھ مۇشكىلىل ئاثار دېگەن كىتابتا دەيدۇ. وتحقيق مذهب أبي حنيفة، يەنى ئىمام ئەبۇ ھەنىفىنىڭ دەل قارىشىنى بىز ئېنىقلاپ چىققان ۋاقتىمىز نېمىدىن ئىبارەت؟ أنه لا يضمن إذا أرسلها محفوظة. مەھفۇزە، يەنى بۇنى مۇنداق قويۇپ بەرمەي، ھە؟ ھايۋاننى مەسىلەن قويۇپ بەردى دەيلى. لېكىن ئۆزى قاراپ تۇرغان ھالەتتە، ئۆزى مۇنداق قاراپ قوغداپ تۇرغان ھالەتتە قويۇپ بەرسە، چۈنكى شۇنداق باققا چىركەشقاچ تۇتۇۋالىدۇ بۇ. مۇنداق ھالەتتە تۆلىمەيدۇ دېدى. ئۆزى قاراپ تۇرۇۋاتقان چاغدا تۆلىمەيدۇ دەپتۇ. إذا أرسلها محفوظة. يا، ئۇ قاراپ تۇرۇش كېرەك. ئۆزى تۇرۇپ نېمە تۆلىمىسە. مەھفۇزە ھازىر نېمىنىڭ، تۆگىنىڭ سۈپىتىدە بۇ، ھايۋاننىڭ سۈپىتى. ياخشى، ئۇندا تامنىڭ ئىچىگە. ئۆينىڭ ئىچىدە بولسا. ياخشى، باغنىڭ ئەتراپىدا تام بولسا، شۇنداق قىلىش ئىچىدە. ھە، تامام، بىر ھويلىنىڭ ئىچىگە يا بىر تامنىڭ ئىچىدە ئانداق قويۇپ بەرگەن بولسا، ئەمدى بۇ ئاستا بۇ تامدا ئادىلى بىر سۈڭگۈچتىن تىكىلىپ قىلغان بولسا تۆلىمەيدۇ دەپتۇ. وأما إذا لم يرسلها محفوظة فيضمن، يەنى ھويلىنىڭ ئىچىگە سولاپ قويماي، ئوچۇق يەرگە قويۇۋەتكەن بولسا تۆلەيدۇ دېمەكچى. يەنى ئەبۇ ھەنىفىنىڭ قارىشى مۇشۇنىڭدىن ئىبارەتتى دەپ تەھقىقلاپ چىقىپتۇ ئىمام تاھاۋى. والمالكية تقول من شرط قولنا أن تكون الغنم في المسرح. مالىكىيلەر كېچە كۈندۈز دەپ ئايرىغان تۇغۇن. بىزنىڭ مۇشۇ كېچە كۈندۈز دەپ ئايرىشىمىزنىڭ شەرتى، بۇ قويلار ئوتلايدىغان شۇ يايلاقتا بولۇشى كېرەك دېدى. أما إذا كان في أرض مزرعة لا مسرح فيها، ئۇنداق يايلاق يوق، يەنى زىرائەت ئېتىزلىقلىرى بار جايدا بولغان بولسا، فهم يضمنون ليلا ونهارا، كېچە كۈندۈز بولسۇن تۆلەۋېرىدۇ. بۇنداق تەپسىلىي بىر ئايرىشى باركەن بۇنىڭ. وعمدة من رأى أن الضمان فيما أفسدت ليلا ونهارا، ئەمدى كېچە كۈندۈز بولسۇن ھەر ئەھۋال تۆلەيدۇ دېگەن قاراش ئىمام لەيس ئىبن سەئدنىڭ قارىشى. شۇنداقمۇ؟ بۇنىڭ دەلىلى نېمە؟ شەھادەت ئۇسۇل لەھۇ. ئىسلامدىكى چوڭ-چوڭ ئەسلى قائىدىلەر بۇنىڭغا گۇۋاھلىق بېرىدۇ مۇشۇ قاراشقا. ھەم شۇ ئۇسۇلغا تايىنىپتۇ بۇلار. وذلك أنه تعد من المرسل. چۈنكى شۇ ھايۋاننىڭ چىرىپ باغنى ۋەيران قىلىشى نېمە؟ ھايۋاننى قويۇپ بەرگەن كىشىنىڭ تاجاۋۇزچىلىقىدىن ئىبارەت بۇ دەيدۇ. والأصول على أن على المتعدي الضمان. ئەمدى ئۇسۇل قائىدە نېمە؟ تاجاۋۇز قىلغان ئادەم تۆلەيدۇ دېگەن قائىدە بار دېدى. ووجه من فرق بين المنفلت وغير المنفلت بين. ئەمدى بوشىنىپ كەتكەن بىلەن بوشانمىغاننىڭ ئوتتۇرىنى ئايرىيمىز دېگەننىڭ كۆز قارىشى ئېنىق دەيدۇ. دەلىلى ئېنىق دەيدۇ. فإن المنفلت لا يملك. چۈنكى بوشىنىپ كەتكەن نەرسىنىڭ ئىگىسى يوقتەك نەرسە. لا يملك. ئۇنداق ئۇ تۆلىمەيدۇ. فسبب الخلاف في هذا الباب معارضة الأصل للسمع. ئۇنداقكەن بۇ يەردە تالاش تارتىشنىڭ سەۋەبى نېمە؟ ئەسلى قائىدە ھەدىسلەرگە زىت كەپ قالدى. ومعارضة سماع بعضه لبعض. ھەدىسلەرمۇ بەزىسى بەزىسىگە زىت كەپ قالدى. سىما دېگەن مۇشۇ ھەدىس. دەلىل نەقلىي دەيدۇ. يعني أن الأصل يعارض العجماء جرحها جبار. دېمەك، ئەسلى قائىدە كىم تاجاۋۇز قىلغان بولسا تۆلەيدۇ دېگەن قائىدە، ھايۋاننىڭ تاجاۋۇزى تۆلەنمەيدۇ دېگەن ھەدىسكە زىت كېلىدۇ دەيدۇ. ويعارض أيضا التفرقة التي في حديث البراء. باراء ئىبن ئازىبنىڭ ھەدىسىدىمۇ كېچە بىلەن كۈندۈزنى ئايرىغانتى، ئاشۇ ئايرىشقىمۇ زىت كېلىدۇ. وكذلك التفرقة التي في حديث البراء. بارانىڭ ھەدىسىدە كېچە ۋە كۈندۈز دەپ ئايرىغان ئاشۇ ئايرىش، العجماء جرحها جبار دېگەن مۇشۇ ھەدىسكىمۇ زىت كېلىدۇ. شۇڭا ئىختىلاپ بولۇپ قالدى. ومن مسائل هذا الباب المشهورة اختلاف في حكم ما يصاب من أعضاء الحيوان. باياتىن ھايۋان باغقا چىرىپ بۇزۇۋېتىپ قالسا، ئۇنى تۆلەش مەسىلىسى ئىدى. ھازىر ھايۋاننىڭ بىرەر ئەزاسىنى زەخىملەندۈرۈش ۋەقەسى. بىرسى كېلىپ، مەسىلەن، پۇتىنى چېقىۋەتتى ھايۋاننىڭ. ياكى بىر يەرنى قانىتىۋەتتى. مۇنداق ئەھۋال. بۇ غەسپ بىلەن ئۇندا بەك چېتىشلىق. ئەسلى بۇ ئىستىيالغا مۇناسىۋەت. بىر كىمگە ھۇجۇم قىلىپلا تېگىش قىلىپ، مەسىلەن، زىيان زەخمەت يەتكۈزۈش مەسىلىسىگە مۇناسىۋەت. بۇ جىنايەتكە يېقىن مەسىلە بۇ. جىنايى قانۇنغا يېقىن مەسىلە. بۇ غەسپقا سەل چاپلاپ قويۇپتۇ. فروي عن عمر بن الخطاب رضي الله عنه أنه قضى في عين الدابة بربع ثمنها. مەسىلەن، بىر ھايۋاننىڭكى كۆزىنى قويۇۋەتكەن بولسا، شۇ ھايۋاننىڭكى قىممىتىنىڭ تۆتتىن بىرىنى ھۆكۈم قىپتىكەن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ. مەسىلەن، بىر ئېشەكنىڭ كۆزىنى قويۇۋەتكەن بولسا، بىر كۆزىنى دەيلى. شۇ ئېشەكنى، مەسىلەن، 1000 كويغا ئالىدىغان بولسا، 250 كوي تۆلەم يېزىپتىكەن. وكتب إلى شريح فأمره بذلك. بۇنى قازى شۇرەيھ، كۇفىدە قازى بولغانما، شۇنىڭغا مۇشۇنداق تۆلەم بېكىتكىن دەپ يېزىپتىكەن. بۇنى ئايرىماقچىمۇ، مەسىلەن، ئاتىدا ئېشەك كۆزىنى ئالغان، قوينى سويۇپ كۆزى بولدىڭىز دەردىدە. ياق، بۇنداق ئايرىماپتۇ. وبه قال الكوفيون. كۇفىيۇن، ئەبۇ ھەنىفە ۋە باشقا كۇفە ئەھلى مۇشۇ قاراشنى تۇتتى. ئىمام ئەھمەدتىنمۇ بىر رىۋايەت بۇ. وقضى به عمر بن عبد العزيز. يەنى ئۆمەر ئىبن ئابدۇلئەزىزمۇ مۇشۇنداق ھۆكۈم چىقارغان. يەنى ھازىر ئۆمەر ئىبن ئابدۇلئەزىزنىڭ ھۆكمى، يەنى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ھۆكمى. يەنى خۇددى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ئۆزىنىڭ قازىسى، قازىسى ئۆزىنىڭ ۋەكىلىگە ئوخشاشقۇ. قازىسى مۇشۇنداق ھۆكۈم قىل دېگەن، ھەزرىتى ئۆمەر ھۆكۈم قىلغانغا ئوخشاش. ئۇنداقتىكى ئۆمەرەيننىڭكى ھۆكمى ماۋۇ. ئىمام ئەبۇ ھەنىفە ئاشۇ ئىككى خەلىپىنىڭ ھۆكمىنى تۇتتى. وقال الشافعي ومالك، بۇمۇ ئىمام ئەھمەدتىن بىر رىۋايەت. يلزم فيما أصيب من البهيمة ما نقص في ثمنها. ئاشۇنىڭ قىممىتىنى قانچە كېمەيتىۋەتكەن بولسا، بىز ئاشۇ ئەيىبنىڭ قىممىتىنى بېكىتىشتە نېمە دېگەنتۇق؟ ساق ھايۋان بىلەن ئەيىبلىك ھايۋاننىڭ ئىككىسىنى باھالاپ، مانچە پۇل كېمىگە كېتىپتۇ دەپ ئۇقساق، شۇنى ئەيىبنىڭ باھاسى دەيتتۇق. قىممىتىدىن تۆۋەنلەتكەن ئاشۇ باھانىلا تۆلەيدۇ. قياسا على التعدي على الأموال. مال-مۈلۈككە ئەمدى قىلىپ قويسا، بىر يەرنى، مال-مۈلۈكنىڭ بىر يەرنى غىژىۋەتسە، مەسىلەن. ئاشۇ ئەيىبلىك ھالەتتە، ساق ھالەتتە ھېسابلاپ، ئىككىسىنىڭ پەرقىنى تۆلەيتتى، مۇشۇنىڭغا ئوخشاش دەپ. يەنى بۇ نېمىدىن ئىبارەت؟ دەلىل ھازىر. قىياس. بۇنىڭ دەلىلى قىياس. لېكىن ئىمام ئەزەمنىڭ دەلىلىچۇ؟ ئىككى خەلىپىنىڭكى ھۆكمى. ھۆكۈم قىلغانلىق. والكوفيون اعتمدوا في ذلك على قول عمر رضي الله عنه وقالوا إذا قال الصاحب قولا ولا مخالف له من الصحابة. مانا، كۇفە ئەھلى، ئىمام ئەبۇ ھەنىفە ۋە باشقا كۇفە ئەھلى مۇشۇ مەسىلىدە ئاشۇ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى قارىشىنى تۇتتى، ھۆكۈم قىلىپ قويغان ئاشۇ ۋەقەلىكىنى ئالدى دەيدۇ. ئېلىپ نېمە دەپتۇ بۇلار؟ ئۆزىنىڭ دەلىلىنى بايان قىلىشتا، ساھابە بىر نەرسە دېسە، ساھىب دېسە ساھابىي، ھە؟ ساھابە بىر نەرسە دەپ قالسا، ساھابىنىڭ ئىچىدىن ئۇنىڭغا قارشى چىققانلار بولمىسا، وقوله مع هذا مخالف للقياس، ئەمدى ئاشۇ ساھابىنىڭ دېگەن سۆزى قىياسقا خىلاپ بىر ئىش بولسا، شۇنداق تۇرۇقلۇق ھېچقانداق ساھابە ئۇنىڭغا ئېتىراز بىلدۈرمىسە، وجب العمل به. بۇ چاغدا ئاشۇ قاراش بويىچە ئىش تۇتۇش ۋاجىپ. لأنه يعلم أنه إنما صار إلى القول به من جهة التوقيف. چۈنكى بۇنىڭدىن نېمىنى بىلىمىز؟ بۇ ئۆزىنىڭ كاللىسى بويىچە ئەمەس، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بەلگىلەپ بەرگەن بويىچە دېگەنلىكى مەلۇم بولىدۇ. دېمەك، بۇ مەرفۇ نەرسىنىڭ دەرىجىسى بولىدۇ دېمەكچى. فسبب الخلاف إذن معارضة القياس لقول الصاحب. دېمەك، بۇ يەردە تالاش-تارتىشنىڭ سەۋەبى ساھابىنىڭكى سۆزى بىلەن، ساھابىنىڭ ھۆكمى ياكى سۆزى بىلەن قىياس زىت كەپ قالدى. ھازىر ئىمام ئەبۇ ھەنىفە مانا ساھابىنىڭ سۆزىنى تۇتتى. ئۇنىڭ ئۈستىگە بۇ ساھابە ئادەتتىكى بىر ساھابە ئەمەس، خەلىپە، راشىد، ھە؟ عليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين من بعدي. دېمەك، ھەدىس مانا. اقتدوا باللذين من بعد أبي بكر وعمر. شۇنداقمۇ؟ لېكىن ماۋۇ ئەبۇ ھەنىفىنىڭكى قىياسنى تاشلىۋېتىپ، ئەسەرگە تايانغانلىقىنىڭ دەلىلى. ما باشقىچە ئەسەرنى تاشلىۋېتىپ قىياسقا تايىنىۋالدى. سەلەپكە ئەگىشىش دېگەن شۇنداقلا، ھە؟ ساھابىلەرگە ۋە تابىئىن، ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز. يەنى سەلەپ دېگەن شۇلار. شۇنىڭغا ئەگىشىش ئۈچۈن شۇنىڭ قارىشىنى تۇتساق ئەگەشكەن بولىمىز. رەسمىي سەلەپكە ئەگىشىپتۇ مانا ئىمام ئەزەم. ئەلۋەتتە، شۇ قاراش كۈچلۈك. شۇنى تەرجىھ قىلىدىغان گەپ. ومن هذا الباب اختلافهم في الجمل الصؤول. سائۇل دېگەن سائىل، ھە؟ سائىل دېگەن كېلىپلا شۇ ئادەمگە ئېتىلىپ ھۇجۇم قىلىدىغان. سەۋلۇل فەھل دەپ قويدى ئادەتتە. ئۇ تۆگە دېگەن بەزىدە چىشلەيدۇ، دەسسىۋېتىشى مۇمكىن. تۆگە كېلىپ، مەسىلەن، ئادەمگە ھۇجۇم قىلىپ قالسا، قانداق بىر تەرەپ قىلىش لازىم؟ تۆلەم كېلەمدۇ؟ وما أشبهه. تۆگىلا ئەمەس. ئادەتتە ئەل-فەھلۇ سائىل دېگەن ئىبارە مەشھۇر. لېكىن ئىت بولۇشى مۇمكىن، ئۇنىڭدىن باشقا ھايۋانلار بولۇشى مۇمكىن. كېلىپلا ئىنسانغا ئېتىلىپلا چىشلەپ ياكى ھۇجۇم قىلىدىغان. يخاف الرجل على نفسه فيقتله. شۇڭا مېنى ئۆلتۈرۈۋېتىدىغان بولدى بۇ، يا چىشلەپ زەخىملەندۈرىدىغان بولدى، قورقۇپلا قاچسىلا، ئۇ ھايۋاننى ئۆلتۈرۈۋېتىدۇ. يا قولدا كالتەك بولسا سالىدۇ مېڭىسىگە، ياكى قولدا تاپانچا بولسا پاڭ قىلىپ مېڭىۋاتىدۇ. يا شۇنداق قىلمىسا، مېنى ئۆلتۈرۈۋېتىپ قالدى دەپ قورقتى بۇ. هل يجب عليه غرمه أم لا؟ ئۇنداق ئىكەن، ئاشۇ ھايۋاننى ئۆلتۈرۈۋېتىدىغان بۇ. ئۆلتۈرۈۋەتكەندىن كېيىن تۆلەمدۇ، تۆلىمەمدۇ؟ مەسىلەن، ئادەتتە يولدا ئىت قاپ قالسا، بەزى ئىتنى ئۆلتۈرۈۋېتىدىغان شۇ. ئىتنىڭ ئىگىسى ئەمدى بۇ ئىتنى ئۆلتۈرۈۋەتتىڭ. ئۇ ئىتنى ئۆلتۈرمىسە، ئىنساننى ئۆلتۈرۈۋېتىشى مۇمكىن، يا زەخىملىنىدۇ. فقال مالك والشافعي لا غرم عليه إذا بان أنه خافه على نفسه. مېنى زەخىملەندۈرىدىغان بولدى دەپ قورقۇپ قالغان چاغدا ئۆلتۈرۈۋەتكەن بولسا، تۆلىمەيدۇ دەپتۇ ئىمام مالىك بىلەن شافىئى. يەنى ئەھمەد ۋە داۋۇد زاھىرى بار. وقال أبو حنيفة والثوري يضمن قيمته على كل حال. بۇ چاغدا تۆلەيدۇ دېدى. ھەر ئەھۋالدا تۆلەيدۇ. وعمدة من لم ير الضمان القياس على من قصد رجلا فأراد قتله. يەنى تۆلىمەيدۇ دېگەننىڭ دەلىلى نېمە دېسە، بۇ قىياس. بىر ئىنسان بىر ئىنساننى ئۆلتۈرۈۋېتىمەن دەپ ھۇجۇم قىلغان چاغدا قانداق قىلىدۇ؟ ئۆلتۈرسە بۇ تۆلەم كەلمەيتتى دەيدۇ. تامام. من قتل دون نفسه فهو شهيد. يەنى قاۋات دېگەنمۇ يوق. فدافع المقصود عن نفسه. ئۇنداق ھۇجۇم قىلىنغان كىشى ئۆزىنى قوغدىدى. فقتل في المدافعة القاصد المتعدي. ئۇنداق مۇداپىئە قىلىشتا، في المدافعة دېگەن مانا رەسمىي ئۇيغۇرچە كەپتۇ مانا. مۇداپىئە كۈرىشىدە تاجاۋۇزچىنى ئۆلتۈرۈۋەتتى بۇ. أنه ليس عليه قواد. ئۇ چاغدا ئۇنىڭ قىساس كەلمەيتتى دېدى. قىساسمۇ كەلمەيدۇ، تۆلەممۇ كەلمەيتتى. ماۋۇ مۇشۇ ھايۋاننىڭ نېمىسىنى قىياس قىلمايمىز. يەنى ھايۋاننى ئىنسان قىياس قىلىمىز دەپتۇ. ھازىر ھۇجۇمچى كىم؟ ھايۋان يەنى. چۈنكى ئايەتتە ئىنسانتى. ئىنسان ھۇجۇم قىلغان ئەھۋالدا ئۇنى ئۆلتۈرۈۋەتسەك، ھېچنېمە تۆلەم كەلمەيتتى. ھايۋان ھۇجۇم قىلغاندىمۇ، ئەلۋەتتە تۆلەم كەلمەسلىكى كېرەك. ئىنساننىڭ قەدرى تېخى شۇنداق چوڭ نەرسە. ئۇنىڭدا تولۇق دىيە كېلىدىغان، قىساس كېلىدىغان نەرسە. شۇنى ئۆلتۈرۈۋەتسىمۇ ھېچنېمە بولمايدىغان بولسا، ھايۋاننى ئۆلتۈرۈۋەتسە، ئەلۋەتتە ھېچنېمە بولمايدۇ. وإذا كان ذلك في النفس كان في المال أحرى. ئىنساندا تۆلەم كەلمىسە، چارۋا مالدا ئەلۋەتتە تۆلەم كەلمەيدۇ. لأن النفس أعظم حرمة من المال. وقياسا أيضا، ئەمدى ئىككىنچى بىر قىياس باركەن بۇنىڭ. ئىككى قىياس ئىكەن بۇنىڭ دەلىلى. ئىككىنچى قىياس نېمە؟ على إهدار دم الصيد الحرمي إذا صاله. يەنى بىر ئېھرام باغلىغان ھاجىم، ئاشۇ مەككىگە يېقىنلاشقان يەردە ئېھرام باغلىغان ھالەتتە ھەرەمنىڭ بىر ئوۋىدىن بىرسى، تۈلكە بولامدۇ، مەسىلەن، بۆرە بولامدۇ، بىرسى بۇنىڭغا ھۇجۇم قىپتۇ. شۇڭا بۇنى ئۆلتۈرۈۋېتىدۇ ئەمدى. نېمە؟ بۇنداق بولغاندىكىن ئۆلتۈرۈۋەتسە بۇنىڭغا ھېچقانداق فىديە، ھېچقانداق تۆلەم كەلمەيدۇ. فجزاء مثل ما قتل من النعم بولمايدىكەن. وتمسك به حذاق أصحاب الشافعي. قىياستىن ئىبارەت بولغان مۇشۇ دەلىلنى ئىمام شاپىئىنىڭ شاگىرتلىرىنىڭ ناھايىتى ئۇستىلىرى مۇشۇنىڭغا ئېسىۋالدى. مۇشۇ قىياسنى تۇتساق باشقا نېمە قىلالايمىز دەپ چىڭ ئېسىۋالدى. وعمدة أبي حنيفة أن الأموال تضمن بالضرورة إليها. ئىمام ئەبۇ ھەنىفىنىڭ دەلىلى نېمە دېسە، بۇمۇ قىياس قىپتۇ. بۇنىڭ دەلىلىمۇ قىياس ھازىر. مال-مۈلۈك دېگەن ئاشۇنى ئىشلىتىشكە مەجبۇر بولۇپ قالغان چاغدا، بالضرورة إليها، بالاضطرار إليها. ئىشلىتىش لازىم بولۇپ قالغان چاغدا ئىشلىتىدۇ، لېكىن تۆلەيدۇ. مەسىلەن، ئاچ قالدى بىرسى. يا ئۇسسۇلدا ئۆلمەكچى. بۇ يەردە خەقنىڭكى سۈيى ۋە تامىقى بار. ئۇنى بىز مەجبۇر ئىچىمىز، يەيمىز ئاشۇنى. ھاياتىمىزنى ساقلاپ قېلىش ئۈچۈن. لېكىن ئىگىسىگە پۇل ئۈچۈن تۆلەپ بېرىدىغان ئىش يوق. شۇنداقمۇ؟ أصله المضطر إلى طعام الغير، مانا. باشقىلارنىڭ تامىقىغا موھتاج بولۇپ قالغان ئادەم ئۇنى يېسە بولۇپتۇ. فمن اضطر غير باغ ولا عاد فلا إثم عليه. لېكىن كېيىن ئايىغىدا تۆلەپ بېرىپتۇ ئۇنى. شۇنىڭغا ئوخشاش، مانا ئۆلتۈرۈشكە مەجبۇر بولدى، ئۆلتۈردى، لېكىن ئايىغىدا تۆلەپ بېرىدۇ. ولا حرمة للبعير من جهة ما هو ذو نفس. ئەمدى ھايۋاننىڭكى بۇ بىر جان ئىگىسى دەپ ئالاھىدە ھۆرمىتى يوق. ئىنساننىڭ ھۆرمىتى بار، لېكىن بۇ تۆگىنىڭكى ئالاھىدە بىر ھۆرمىتى يوق. لېكىن ئەمدى بۇ مال-مۈلۈك بولغاچقا، باشقىنىڭ مال-مۈلكى بولغاچقا، بىز ئۇنى ئۆلتۈرۈشكە مەجبۇر بولۇپ قالغاچقا، ئۆلتۈرىمىز، ھاياتىمىزنى قوغداپ قېلىش ئۈچۈن، لېكىن تۆلەپ بېرىمىز. ئۇنىڭغا زىيان بولمايمىز. ومن هذا الباب اختلافهم في المكرهة على الزنا. بۇ ئەمدى باسقۇنچىلىق قىلغاندەك ئەھۋال. زىناغا زورلاش، مەجبۇرلاش مەسىلىسى. بىر ئايالنى زىناغا زورلاپ، ئىغتىساب دەيدۇ ئەرەبچە، تاجاۋۇز قىلغانلىق. هل على مكرهها مع الحد صداق أم لا؟ ئەلۋەتتە، ئەمدى بۇنىڭغا ھەد كېلىدىغانلىقى، بەلگىلەنگەن جازا كېلىدىغانلىقى. مۇھسان بولسا رەجم بىل قەتل، الرجم حتى الموت. غەيرىي مۇھسان بولسا مىئەتۇ جەلدە، شۇنداقمۇ؟ ئۇنىڭدىن باشقا سىياسەت شەرئىيە تەرەپتىن باشقا جازا قىلىشى مۇمكىن. بۇنىڭدا ئىتتىپاق، بۇ بەلگىلەنگەن جازا كېلىدۇ. ياكى ئەمدى بۇنىڭ تولا شۇنداق ۋەقە سادىر قىلىپ، ئەمدى كۆنۈپ قالغان ئادەم بولۇپ قالسا، بۇنى إنما جزاء الذين يحاربون الله ورسوله ويسعون في الأرض فسادا أن يقتلوا أو يصلبوا أو تقطع أيديهم وأرجلهم من خلاف أو ينفوا من الأرض، ھەددىل ھارابە قىلىشى مۇمكىن. ھە؟ جەمئىيەتتە شۇنداق بەك بۇزغۇنچىلىق قىلىپ كەتكەن ئادەملەر بولۇپ قالسا. دېمەك، ھەد ئەمدى، ھەددىل ھارابە بولسۇن، ھەددى زىنا بولسۇن، ئۇنىڭدا ھېچقانداق تالاش تارتىش يوق. چوقۇم ئۇندا بەلگىلىگەن جازانى تارتىدۇ دېمەكچى. لېكىن بۇ ئايالغا يېقىن كەپ قالغانلىقتىن بۇنىڭغا تويلۇق بېرىش كېرەكمۇ دېگەندە ئىختىلاپلاشتى. تويلۇقمۇ تۆلەمدۇ، تۆلىمەمدۇ دېدى. فقال مالك والشافعي والليث، ئىمام ئەھمەدمۇ بىللە، يەنى جۇمھۇر ئۆلىمالار، عليه الصداق والحد جميعا. بەلگىلىگەن جازا كەلگەنگە ئوخشاش تويلۇقمۇ كېلىدۇ. يەنى تويلۇقسىز ئايالنىڭ ئۇ بىدئى بىكار بۇنداق كېتىدىغان ئىش يوق دېمەكچى. وقال أبو حنيفة والثوري عليه الحد ولا صداق عليه. بەلگىلىگەن جازانى بېرىمىز، لېكىن ئۇ تويلۇق دېگەن نەرسە يوق. وهو قول ابن شبرمة. وعمدة مالك أنه وجب عليه حقان. ئىمام مالىكنىڭ دەلىلى نېمە؟ بۇنىڭغا ئىككى ھەق ۋاجىپ بولۇپ قالدى. حق لله. حق لله دېگىنىمىز، ئاللا تائالا ھارام قىلغان دائىرىدە يوغىلىپ تاجاۋۇز قىلدى. ئاللا تائالانىڭ ھۆرمەتىللاھىگە تاجاۋۇز قىلغان بولدى. جەمئىيەتنىڭ بىخەتەرلىكىنى ۋەيران قىلدى بۇ. ئەنسىزلىك پەيدا قىلدى. ئۇنداقكەن بۇ ئاللانىڭ ھەققى بار. يەنە بىر تەرەپتىن حق للآدمي. ئاشۇ زىيانكەشلىككە ئۇچرىغان ئايالنىڭ ھەققى بار. فلم يسقط أحدهما الآخر. ئۇنداقكەن بۇ ھەققۇللا ھەققۇل ئادىمىنى چۈشۈرەلمەيدۇ، ھەققۇل ئادىمى ھەققۇللانى چۈشۈرەلمەيدۇ. دېمەك، ھەققۇللا ئاشۇ ھەددى. شۇنداقمۇ؟ ھەمدە ھەققۇل ئادىمى دېگەندە ساداقتى دەيدۇ. بىرى بىرىنى چۈشۈرۈۋېتەلمەيدۇ. أصله السرقة التي يجب بها عندهم غرم المال والقطع. بىر نەرسە ئوغرىلىغان ئەھۋالدىمۇ، مەسىلەن، پۇلنى ئوغرىلاپتۇ. ئوغرىلىغاندىن كېيىن قولى كېسىلدى بۇنىڭ. ھەم ئوغرىلانغان مالنى تۈزىتىمىز دەيدىغان بارتى. بۇ بەلكى ھەممە ئالىملار ماقۇل كەلمەيدىغان قاراش بولۇشى مۇمكىن. بەزىلەر ئۇ قول كېسىلگەندىن كېيىن ئوغرىلىغان مالنى تۆلەتمەيمىز دېيىشى مۇمكىن. وأما من لم يوجب الصداق، يەنى ئەبۇ ھەنىفە، فتعلق في ذلك بمعنيين، ئىككى مەزمۇنغا ئېسىلىپ تۇرۇپ بۇنداق دەلىل كۆرسەتتى. أحدهما أنه إذا اجتمع حقان، بىرى، ئىككى ھەق بىر يەرگە جەم بولۇپ قالسا، يەنى ئاللانىڭ ھەققى بىلەن مەخلۇقنىڭ ھەققى ئىككىسى جەم بولۇپ قالسا، سقط حق المخلوق لحق الله. مەخلۇقنىڭ ھەققى ئاللانىڭ ھەققى ئۈچۈن چۈشۈپ كېتىپ تۇرىدۇ، دەيدۇ. يەنى ئاللانىڭ ھەققى ھېساب قىلىدۇ، بەندىنىڭ ھەققى چۈشۈپ كېتىدۇ، دەيدۇ. وهذا على رأي الكوفيين. يەنى بۇ ئاشۇ كۇفا ئالىملىرىنىڭ، ئەبۇ ھەنىفە دېگەندەك ئاشۇ ئالىملارنىڭ مۇشۇ قارىشىغا ئاساسەن دېيىلگەن گەپ ماۋۇ دەيدۇ. كأنه لا يجمع على السارق غرم وقطع. يۇقىرىقىلار بىر نەرسە قىياس قىلىپ تۇرۇۋالدى. ھەم قولىنى كېسىمىز، ھەم ئوغرىلىغان مالنى تۆلىتىمىز دېگەن. ئەبۇ ھەنىفە ھەم قولىنى كېسىمىز، ھەم تۆلىتىمىز. قولىنى كەستۇقما بولدى، ئوغرىلىغان مالنى قايتۇرۇپ ئالمايمىز دېمەكچى. والمعنى الثاني أن الصداق ليس مقابل البضع. تويلۇق دېگەن ئۇ ئايالدىن ئۇنداق پايدىلىنىشقا قارىتا بېرىدىغان نەرسە ئەمەس. تويلۇق دېگەن توق تكريم للمرأة مقابل البضع دېمەك. وإنما هو عبادة. ئەمەلىيەتتە ئۇ بىر خىل ئىبادەت. ئاللا تائالا بىزدە وآتوا النساء صدقاتهن نحلة. يەنە بىر ئايەتتە دېدىغۇ، أتأخذونه بهتانا وإثما مبينا وكيف تأخذونه وقد أفضى بعضكم إلى بعض وأخذن منكم ميثاقا غليظا. ئۇ بىر ئىبادەت، ئاللا تائالا بىزگە بېرىڭلار دېگەندىكىن بىز بېرىمىز. إذ كان النكاح شرعيا. إن كان دېدىمۇ شۇ؟ إذا كان النكاح شرعيا. دېمەك، تويلۇق دېگەن شەرئىي بىر نىكاھ بولسا، ئىبادەت بولسا، ئاللا تائالا شۇنداق بۇيرۇغان بولغاچقا بېرىدىغان بۇنداق ئىبادەت خاراكتېرلىك نەرسە بۇ. ئۇ بىر نەرسىنىڭ قارشىلىقىدا ئايالدىن پايدىلىنىۋېلىش ئۈچۈن قارشىلىقلىق بېرىدىغان نەرسە ئەمەس. وإذا كان ذلك كذلك، ئۇنداق بولىدىكەن، فلا صداق في النكاح الذي على غير الشرع. شەرىئەتكە زىت بولغان، ھەتتا نىكاھ ئەمەس ئەمدى بۇ، ھە؟ دېمەك، يېقىنلىشىش ھازىر شەرئىي يېقىنلىشىش ئەمەس بۇ. ئۇنداقكەن بۇنىڭغا تويلۇق كەلمەيدۇ. شەرىئەت تونۇمىدى بۇنى، تونۇمايدۇ، شۇنداقمۇ؟ ئۇنداقكەن تويلۇق دېگەن نەرسە يوق. ومن مسائلهم المشهورة في هذا الباب من غصب أسطوانة فبنى عليها. ئۇستۇۋانە دېگەن بىر تۈۋرۈك ياكى بىر بازا دەمدۇق يا تام. خەقنىڭ ئۈستى تېمى يا بازىسى بولىدىغۇ. شۇنىڭغا ئۈستىگە بىر نەرسە قوندۇرۇلۇپ، ئۈستىگە بىر نەرسە سېلىۋېلىش. فبنى عليها، ئۈستىگە بىر نەرسە سېلىۋالدى. بناء يساوي قائما أضعاف قيمة الأسطوانة. ئاشۇ تۈۋرۈكنىڭ قىممىتىدىن نەچچە ھەسسە قىممەترەك بولغان بىر قۇرۇلۇشنى سېلىۋالدى دەيدۇ. فقال مالك والشافعي، ئىمام مالىك بىلەن شافىئىي دەپتۇ، ئىمام ئەھمەدمۇ مۇشۇلار بىلەن بىللە. يحكم على الغاصب بالهدم. نەچچە ھەسسە قىممەت بولۇپ كەتسىمۇ، تۈۋرۈكتىن قىممەت بولسىمۇ، سېلىۋالغان نەرسە چاقار دەپ چاپتۇرۇۋېتىمىز دەيدۇ. ويأخذ المغصوب منه اسطوانته. ئاندىن ئاشۇ تۈۋرۈكنىڭ ئىگىسى ئۆزىنىڭ تۈۋرۈكىنى ئالىدۇ. ئۈستىدىكى نەرسىنى چېقىۋەتتۇق. وقال أبو حنيفة تفوت بالقيمة. يا، ئاشۇنىڭكى قىممىتىنى تۆلەپ بېرىدۇ دېمەكچى. ھازىر ئەمدى ئۆينى ساپ بولدى. ساپ بولغاندىن كېيىن بۇنى چېقىۋېتەيلى دېسە، زىيان بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاشۇ تۈۋرۈكنىڭ قىممىتىنى بېرىپ، مۇشۇ تۈۋرۈك مانچە پۇللۇق تۈۋرۈك ئىكەن، ما پۇلنى ئالسىلا دەپ رازى قىلىدۇ دېمەكچى. مەسىلەن، بۇ نېمىگە ئوخشايدۇ دېسە، ئىمام مالىكنىڭ ھېلىقى بىر نەرسىنى تارتىۋېلىپ، ئۇنى ھەر خىل ئۆزگەرتىپ، باشقا نەرسىگە ئايلاندۇرغان بولسا، ئۇ چاغدا قىممىتىنى تۆلەپ بېرىدۇ دېگەن. وعند الشافعي لا يفوت المغصوب بشيء من الزيادة. ئىمام شافىئىنىڭ نەزىرىدە ئۇنى ئازراق ئارتۇق ياكى ئۇندا باشقا بىر نەرسىگە ئايلاندۇرۇپ قىلغان بولسا، تارتىۋالغان نەرسىنى قايتۇرۇپ بېرىش قولدىن كېتىپ قالمايدۇ. چوقۇم ئۇنى قايتۇرىدۇ. بىللە قايتۇرىدۇ، زىيادە بىلەن دېمەكچى. وهنا انقضى هذا الكتاب. يەنى كىتابۇل غەسب مۇشۇ يەردە تامام بولدى دەيدۇ. والله أعلم بالصواب. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.